بسم اللہ الرحمن الرحیم۔ دعا ہے جلدی توں وی پہلے حق دا ولی آوے، میرے زمانے دا مولا علی آوے۔ ساݙا اصلی، حقیقی اور بالکل آخری امام، انشاءاللہ جلدی توں پہلے تلوار انتقام بے نیام فرما۔ کائنات دے ہر زخمی دل مظلوم، خصوصاً اپݨے پاک آباء و اجداد، پاک امہات دا انتقام فرماوے۔ میرا کریم آقا، اپݨے کریم آباء و اجداد دا صدقہ، اساں گناہگاراں دے گناہاں، عیباں اور کوتاہیاں توں درگزر کردیاں اساں گناہگاراں دا شمار اپݨے وفاداراں اچ فرما، اپݨے اعوان و انصار اچ فرما، اپݨے محباں اور موالیاں اچ فرما۔ اس دعا شمولیت، اس دعا دا صدقہ یقیناً حتمی بات ہے، دعائیں قبول ہوندی ہیں۔ اپݨی مخصوص دعاواں دل اچ رکھ کے انہاں دی قبولیت، جنہاں فرش عزا وچھایا، ہمہر صاحبان دی تمام حاجات دی برآوری، انہاں دے ݙکھاں تکلیفاں دے دور ہووݨ واسطے، مزید جیڑھیاں تہاݙے ساݙے ذمے دعائیں ہن، انہاں دی قبولیت واسطے مل کے بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ وصلى الله على محمد، على محمد وآل محمد وعجل فرج آل محمد وآله الطيبين۔ بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم تسليما كثيرا كثيرا۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله علی فی توحد۔ بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ ہمیشہ ہووو، کتنا بلند ہے او معبود جیندا عبد مولا علی ہووے۔ کتنا بلند ہے او معبود جیندا عبد پاک مصطفیٰ ہووے۔ عبد دا معنی میں تہاݙے کول اتنا پڑھے، میکوں بھل ڳئے، پتہ نہیں کیا کیا پڑھے۔ تے کاپی ہے کنا جیندے تے ٹک لائی آواں۔ ایسے ہمیشہ ہووو، خیر ہووے۔ کیا جیویں کوئی ٻیا صلاح کرنی ہوئی کیتی ونڄے کہ ویلے انج نہیں کریندا۔ صلوات پڑھو ہک دفعہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ نہیں، نہیں، 3 گھنٹے پڑھساں جی، او پچھوں فارغ جو ہوندا پیا میں۔ سارا ݙینہہ پڑھدا، اے چوتھی پنجویں مجلس اپݨ، تے سارا ݙینہہ پڑھدا رہساں جی۔ او پہ ہمیشہ ہووو، ہک شے ذہن وچ رکھائے، معبود نے جیکوں عبد بݨائے، اونکوں عبد منݨا پوسی۔ معبود دے نزدیک جیڑھا عابد ہے، اونکوں عابد منݨا پوسی۔ او بندہ اللہ دا مجرم ہے، جیڑھا اوندے بݨائے ہوئے عبد کوں عابد آکھے یا عابد کوں عبد آکھے۔ ہݨ میں سیڑھیاں چ لبھݨی کائنی۔ تے عموماً فطرت نے کہ انسان اوہو کجھ سݨنا چاہندے جیڑھا پہلے ڄاݨدا ہووے۔ اوکوں جلدی قبول کریندے۔ اوکوں آکھو نا بندے دے ݙو اکھیں ہوندن، او آہدے واہ، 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 واہ۔ کیونکہ ݙٹھی کھڑے ݙو اکھیں۔ اگر اوکوں آکھو دل اچ وی ہک اکھ ہوندی ہے، اگر پریشان تھیندے، دل اچ ہی اکھ ہوندی ہے۔ ہاں، وہ قرآن اچ اللہ فرمائے، جیڑھا اتھاں اندھا، او آخرت اچ اندھا ہے۔ من أعمی فی ہذہ الدنیا فقد أعمی فی الآخرہ۔ او آخرت اچ اندھا ہوسی۔ ولا بندے آکھے سی، اتھاں اندھا، اتھاں اندھا۔ اے تاں بیچارہ بیماری توں اندھا تھی ڳئے، ولا اتھاں ہی اللہ سزا ݙتی ہے۔ نبی سوہݨے فرمایا، اے اکھیں دی ڳالھ نہیں۔ فرمایا، جیڑھا اتھاں اتھوں اندھا ہے، اتھاں اتھوں ہی اندھا ہوسی۔ مالک اس دا دن۔ یار، ناراض تاں نہیں تھیندے پئے؟ ہمیشہ ہووو، ہمیشہ ہووو۔ اے یاد رکھائے، معبود تک رسائی عابد دی ممکن نہیں ہے، بلکہ معبود دی عبادت کر کے کوئی عابد نہیں بݨ سڳدا جب تک وچ وسیلہ عبد نہ ہووے۔ عبادت دا صرف اور صرف ایہو راز ہے جیڑھا اوندے عبد دے، معبود دے عبد دا اقرار کرے، سمجھو اس معبود دی عبادت کیتی۔ اے میرے ہک دعوت دلیل ݙیواں، نماز دے چنڳا قیام کر، الحمد دا والا پڑھݨی ہے، مجبوری ہے، جتنا ہے اتنا پڑھسیں، ودھیساں گھٹاساں کائنا۔ اڳوں ول سورہ بقرہ چا یاد کر، یاسین پڑھ، اعراف پڑھ، احزاب پڑھ، جو مرضی آوی پڑھ، جتنا لمبی سورت پڑھ، پھر رکوع انج کر جو 72 واری آکھ، سبحان ربی العظیم و بحمدہ۔ ہیں؟ ہاں، ہک ݙو واری نہیں، 72 دفعہ آکھ۔ ایویں تیݙا 10، 15 منٹ دا رکوع ہووے، رو تے رنا آ، رو وئی، تے رکوع ہی کیتی آ، بڑے خشوع خضوع نال، ولا اٹھی، سمع اللہ لمن حمدہ۔ میݙا عقیدہ ہے، اوندی جیڑھا حمد کرے معبود دی، او سݨدے۔ ایویں پڑھیندی ہے یا بھلیا کھڑاں؟ ݙسائے، ݙسائے۔ میں ہک ملنگ توں پچھیا، میں کہیا، وا، عشاء دیاں کیڑھیاں رکعتاں ہوندن؟ بندہ پریشان تھی ڳیا۔ اوں آکھیا، اساں کݙہیں پڑھی ہے، ساݙے نال مذاق نہ کیتا کر۔ فرنٹ تے ٻیٹھا۔ اے نہیں، مولا علی دا منݨ آلا، شریعت تیݙے پیراں دی ہے۔ خیال کریں، یزید دے نانے دی نہیں۔ شریعت دا خیال۔ جیویں پیا پڑھ گھدا، ولا اٹھ، ولا کے سدھا سر سجدے اچ۔ یار، اے حقیقت ڳل ہے، کہیں دے اڳوں اپݨے آپ کوں ذلیل کرݨ دی انتہا ہے، اوندے اڳوں سر سجدے اچ رکھ۔ پیشانی سجدے۔ سبحان ربی الاعلیٰ و بحمدہ، میں حقیر ہاں، توں ہی توں ہئیں۔ ہک دفعہ نہ پڑھ، ترے دفعہ نہیں، نو دفعہ نہیں، 11 دفعہ نہیں، 18 دفعہ نہیں، 72 واری پڑھ تے بھاویں 72,000 واری پڑھ، آخر سجدے سر چیسے۔ اچھا، اے قبول نہ کیتا ہوئی تاں استغفر اللہ ربی و اتوب الیہ۔ نماز وی نہیں پڑھیندی، بھرا ٻیٹھے میرا قمی صاحب، چلو کتوں بھل پیوں، میں جو ملنگ ہویا، میکوں ݙسائی آسے۔ ایویں نہیں کریندا سی۔ استغفار پڑھی، عظمت دا مالک سجدہ قبول نہ کیتا، ولا سر سجدے چ، اللہ اکبر، سبحان ربی الاعلیٰ و بحمدہ۔ 72 لکھ واری پڑھی آ، کوئی منع تاں کائنی۔ 72,000 واری پڑھی آ، جے ٹائم ہے تاں۔ ولا اٹھی ٻیٹھے، ݙو رکعتاں پڑھ تے قنوت ہی وچ کیتے، ولا سجدے کر اٹھی ٻیٹھے، الحمدللہ، ہاں، ݙو رکعتاں۔ تیݙے سامݨے چار واری سر سجدے تے رکھیم، ݙو واری رکوع کیتیم، الحمد ݙو واری پڑھیے، قنوت کیتیم، ݙو سورتاں پڑھیم، صلوات پڑھیم، تسبیح ݙاڈھی پڑھیم، خشوع و خضوع نال۔ ہݨ تاں قبول ہے، اللہ دے نہیں۔ اچھا، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ تیݙے معبود ہووݨ دا، معبود ہک ہے، ہک ہے نا؟ نہ، ہک نہ آکھیں۔ اے قرآن دی ٻولی نہیں، اے مولوی دی ہے۔ ہک کوں عربی اچ آہدن واحد۔ واحد او ہوندے جیندا اثنین ہووے۔ ہک او ہوندے، جݙاں آکھساں نا ہک، ایندا مطلب ہے ݙوجھے دی گنجائش ہے۔ ہے تیݙے دعا پلوتے نال، میں یونیورسٹی دا ہی بھگوڑا نہیں ہاں۔ ہک او ہوندے جیں توں پہلے صفر ہووے، جیں توں بعد ݙو ہی ہووے، ݙو توں بعد ترائے ہی ہووے، لائن اچ ہک ہوندے۔ اللہ واحد نہیں ہے، احد ہے۔ احد، احد دا معنی کیا ہے؟ ہک نہیں، احد دا معنی ہے یکتا۔ جݙاں آکھسیں نا ہک ہے، بندہ آسرا کریسی، یعنی ݙو تھی سڳدے ہن۔ جݙاں آکھسیں یکتا ہے، اوندا معنی ہے، ایندی نہ پہلے صفر ہے، نہ بعد چ ݙو ہے۔ ڳل سمجھ؟ تیݙی وحدانیت، وحدہ لا شریک معبود ہے۔ ہݨ تاں قبول ہے، اللہ دے نہیں، اے تیکوں میݙی عبادت دا طریقہ کائے ݙسے۔ ٻیٹھے وے، میں وی آہدی ہاں، میں اپݨا موضوع شروع نہیں کیتا، جو آ ڳئے تاں 5 منٹ جی موضوع چھک ویساں۔ اچھا، اللہ سئیں، کئیں ݙسیا ای میری عبادت دا طریقہ، جو میں معبود ہاں، میری عبادت تے تل ڳئی، عابد جو بݨیا کھڑیں، کئیں ݙسیا ای؟ حسین دے نانے، پاک حسین دے نانے۔ اللہ آکھے، وت تیݙی اے رکوع، سجود، تسبیحاں میریاں ہن نا، میری خاطر ہن نا؟ جی تیری خاطر۔ اللہ آہدے میں قبول نہیں، میکوں معبود برحق آکھی نا؟ جی آکھیم۔ اللہ آہدے قبول نہیں کریندا جب تک جئیں تیں کوں میری پہچاݨ کرائی ہے، اوندے عبد ہووݨ دی گواہی نہ ݙیویں۔ اللہ جیوے۔ یا علی۔ ولا کیا پڑھݨا پوندے؟ یا علی۔ ولا کیا پڑھݨا پوندے؟ چلو، عبد دا لفظ ہٹا چا، میرا مشورہ ہے شیعہ سنیاں کوں، ولا نماز آ کہیں کوں آکھ ٹھیک ہے، اشہد ان محمدا رسول، پڑھ چھوڑ، پڑھ چھوڑ۔ اللہ آہدے ولا تیرا ذکر ہے، عبادت کائنی، کیونکہ میں معبود ہاں، توں عابد بݨیا کھڑیں، میرے تک تیری نہ عبادت دی رسائی ہے، نہ تیری رسائی ہے، درمیان وچ عبد ہویا تاں تیری عبادت ہی ہے، توں عابد وی ہے۔ ہݨ میں سیڑھیاں کتھوں یاد کراں؟ چٹی میݙی ݙاڑھی ہے، میݙیاں سیڑھیاں وچیندے ہن۔ ہک مجلس وچ پورا عشرہ پڑھ ویندے، نہ ہی کائنی چیندے، میں نہیں ویچ سڳدا۔ شریفا، ولا کرݨا پوندے اقرار۔ عبد دا معنی بندہ نہیں ہوندا۔ ایویں؟ اچھا، اے ݙساواں، پڑھے لکھے لوگ بیٹھے ہوئے جڑے، میں تاں ایویں ٹائم پورا کرݨے کوں کھگ کھگورا، درود نعرہ، خطبہ ہی میں 1.5 گھنٹے دا پڑھدا ہوندا۔ جیویں لمبیاں خطبے او پڑھدے ہن جنہاں ٹائم پورا کرݨا ہووے۔ میں تاں مختصر پڑھدا جو کوئی ڳالھ کریے، طبیعت ہے کریے کجھ ڳالھ۔ میرا سوال ہے، اے ݙسو، معراج رسول کوں تھیا، ولی کوں تھیا یا نبی کوں تھیا؟ ݙیکھو، میرا رسول نبی بھی ہن، رسول بھی ہن، ولی بھی ہن۔ انما ولیکم اللہ ورسولہ، ولی بھی ہن۔ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، رسول بھی ہن۔ قد انزل اللہ الیکم ذکرا، رسول ہی ہن۔ یا ایھا النبی قل لازواجک، نبی بھی ہن۔ اے جڑا معراج تھئے، اے کیکوں تھئے؟ نبی کوں تھئے، رسول کوں تھئے، ولی کوں تھئے؟ جی؟ اچھا، قرآن آہدے نا نبی کوں معراج تھئے، بطور نبی معراج نہیں، بطور رسول معراج نہیں، بطور ولی معراج نہیں۔ اے فرق ہے۔ حسین کریم دا کریم نانا منبر تے ٻہہ کے آکھے، اے حلال ہے، اے حرام ہے، اے نبوت ہے، رسالت نہیں، ولایت نہیں۔ اچھا، رسالت کݙاں ہے؟ میں اندر ݙیکھو، او جی، او میں اندر ݙیکھو۔ اچھا، خیر ہے، ہک لفظ ہے، میں چھوڑوں۔ رسالت کݙاں ہے؟ رسالت تݙاں ہے جݙاں 1.25 لکھ دے مجمع وچ بھرا دا ہتھ نپ کے آکھے، من کنت مولا۔ کیونکہ اللہ دھمکی اے ݙتی ہے، ان لم تفعل فما بلغت نبوتہ، رسالتہ۔ ولی کݙاں ہے؟ جݙاں مکے دے کافر قریشی، اڄ آلے قریشی نہ رنج تھئے پئے ہوئے، کافر قریشی مکے آلے، اتھوں آلے نہیں۔ نبی کلے آوݨ آکھن، تیکوں جو اوں بھیجے آہدی وݙا اختیار لے، تیݙے کلے کوئی اختیار ہے؟ کوئی دلیل ݙے۔ آکھے ہا۔ کیا چاہندے وے؟ زمین دی، عرش دی؟ آکھنے عرش دی، آسمان دی۔ ولا نماز نہیں سی پڑھی، دعا دے ہتھ نہیں چائے۔ کہیں ملے کوں آکھ ثابت کرے، میں اوندے جتے سر تے ٻدھیساں۔ حسین دے نانے مسکرا کے آکھے، وے میں پیا آہداں جئیں میکوں بھیجے با اختیار ہے، میݙے کلے ہی اختیار ہے۔ میں صرف نبی تے رسول نہیں، میں ولی بھی ہاں۔ کائنات دے ذرے ذرے تے واجب ہے میری اطاعت۔ انہاں آکھے کر کے ݙکھا۔ ولا کیا کیتے؟ مسکرا کے نے انگل ݙکھائی۔ ہاں، اتنا سوہݨی انگل ہے، اوکوں ݙیکھ کے چن ٹوٹے ٹوٹے ہو ڳیا۔ ہیں؟ ݙو ٹکڑے تھئے۔ آکھنے ٹٹ تاں ڳئے، جڑدا ہی ہئی۔ ولا جو ݙو انگلی ݙکھائے نے، ہیں، چن خوش تھی ڳئے، آکھے ہݨ تعلق ودھائے نے چا، ہاں نال پلیندے۔ ہیں، ولا جڑ ڳئے۔ اے کیا ہے؟ ولایت ہے۔ اے کیا ہے؟ اے ولایت ہے۔ معراج کیڑھی حیثیت نال کیتے سی؟ نبوت دی حیثیت نال، رسالت دی حیثیت نال، ولایت دی حیثیت نال، ولی دی حیثیت نال؟ معراج کیتس عبد دی حیثیت نال۔ شیعہ سنی کݙہیں نہ بھلیں، متاں تیکوں مولوی چھکی کھڑا ہووے، اشہد ان محمدا عبدہ و رسولہ، ایندا مطلب ہے نبی ساݙے جیہاں ہے۔ ایسا نہیں ہے۔ عبد دا معنی کیا ہے؟ ہݨ تیݙی مرضی ہے، عبد دا معنی انہاں توں کرا جئیں سݨ سݨ تے ادھا پکائے دین۔ ہاں، کہیں دی دھی بھا چاوݨ ڳئے، ہاشمیاں دے ویڑھے چوں ماچساں کائنا آنی اوں ویلے۔ تے ولا آکھے نے کوئی دین دی ڳالھ سݨی تے میکوں ݙسا چا۔ انہاں توں پچھیں، تیݙی مرضی ہے، انہاں توں پچھیں جیڑھے قرآن دے کٹھے جوان تھیندے رہے، او تیری مرضی ہے۔ چھیویں سئیں توں کوئی پچھے عبد دا معنی کیا ہے؟ پڑھ چکا میں، صرف ٹچ پیا ݙیندا۔ میرے آقا نے فرمایا، عبد دے ترائے حرف ہن، عین بے دال، ہر حرف نال ہک جملہ بݨدے، ولا اوندے معنی کڈھو تاں عبد دا معنی بݨدے۔ تلاوت کراں چا جلدی جلدی، بس موضوع شروع کر۔ پہلا، الاول العین، سئیں عین توں مراد کیا ہے؟ فرمایا، علمہ باللہ تعالی۔ اوندا علم الٰہی ہووے، یونیورسٹی دا پڑھیا نہ ہووے، قمی نہ ہووے، نجفی نہ ہووے، الازہری نہ ہووے، کائنات اچ اوندا کوئی استاد نہ ہووے۔ ݙوجھا دال، دال ہے نا، جیم ہے۔ اچھا، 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 اچھا۔ میں ود جیم سمجھی ودا۔ تہاݙی مہربانی سائیں چاوݨ والے۔ بے، ایویں؟ ہاں، بے۔ بے توں مراد فرمایا، بعنہ عما سوی اللہ۔ اطلاق دیاں کتنی قسماں ہوندیاں؟ پہلی ݙیوے رجعی ہے، ݙوجھی رجعی، تریجھی بائن ہوندی ہے۔ کیا ہوندی ہے؟ بائن، یعنی ہݨ حتماً جدا تھیسی۔ اے بائن اسم فاعل ہے، ایندا مصدر ہے بعن۔ مولا فرمائے، ݙوجھے بے توں مراد ہے بعنہ عما سوی اللہ، اللہ توں علاوہ ہر کہیں توں جدا ہووے۔ میں ہݨ ایندی تشریح کراں، کیویں کراں؟ اڳوں کیا بچا؟ ٹے بچا نا جی، دال۔ ماسٹر صاحب تساں تاں ٻولیے وائے۔ ان پڑھ بندے کوں میں دھکا ݙتی ہو نا۔ او وݙے وݙے ٻڈھڑے جیڑھے پڑھدے ہانی شروع وچ، آہدے ہن ٹھیک پڑھو تاں ٹھیک ہے، جے ݙینگ ول ہووے تاں ٹھیک کرائے چا۔ ہاں۔ تے او دال فرمایا، دنوہ من اللہ، اللہ دے انج قریب ہووے، بلا کیف ولا حجاب، کہ اللہ اور اوندے درمیان نہ کیفیت ہووے نہ پردہ ہووے۔ کیفیت ہک ہووے، جیڑھی اللہ دی اوہی اوندی۔ کیویں؟ یعنی اللہ راضی تاں او وی راضی ہووے، اللہ ناراض تاں او وی ناراض ہووے۔ سمجھ آ ڳئی ہے یا کائنی آئی؟ یعنی وما تشاءون الا ان یشاء اللہ دا مصداق ہووے۔ انج نہ ہووے جو دعا بیٹھا منگدا ہووے، اللہ سئیں میرے تے راضی ہو چا۔ نہ، اللہ آکھے جے تیری رضا اوہی میری رضا۔ یا علی، ہمیشہ علم الٰہی ہووے، اللہ توں علاوہ ہر کہیں توں جدا ہووے، اللہ اور اوندے درمیان پردہ نہ ہووے، ہوندے عبد۔ عبد آہدے ہی وسیلے کوں ہن، وسیلہ تݙاں بݨ سڳدے، میکوں اللہ نظر نہیں آندا، میں اللہ دی نہیں سݨ سڳدا، کوئی تاں ہووے جیڑھا میری سݨ کے اونکوں چا ݙسے۔ چلو میری او سݨ گھندے، اوندی سݨ تے میکوں چا ݙسے، بس او معبود ہے۔ اساں عابد، حسین دا نانا عابد نہیں، مولا علی عابد نہیں، مولا حسن عابد نہیں، بلکہ اے عبد ہن، یعنی معبود اور عبد دے درمیان وسیلہ۔ سمجھ آ ڳئی ہے؟ معبود ہدایت کرے عابد کوں تاں عبد دے ذریعے کریندے، آپ دی عبادت کرے تاں اللہ دے اوندا اقرار کیتی آ، ایہا میری عبادت ہے۔ نہ تاں رکوع ہی کہیں کم دا کائنی، سجود ہی۔ پریشان تھی ڳئے۔ ایکوں کرائس، اسے وجہ توں فرمایا، سبحان الذی اسریٰ بعبدہ، بنبیہ ہی نہیں، برسولہ ہی۔ بس خیال کریں، جیڑھا عابد ہے، اوکوں عابد آکھ، جیڑھا عبد ہے، تیݙا ٹائم ضائع کیتی کھڑا ہوسی۔ ٹائم نہ تہاݙا ہے نہ میݙا ہے، میرے وقت دے مالک دا ہے، جیڑھا ٹائم دا، زمانے دا مالک ہے۔ سمجھ آ ڳئی یا نہیں؟ پئے سئیں، ہݨ میں اے ساری بحث، نحوی بحث، علم معانی بیان دی بحث، تے معانی بیان وچ حدیث، ساری کر تے ݙسݨا اے چاہنا، توں نمازی ہیں، علی نمازی نہیں، علی نماز ہے۔ توں روزہ دار ہیں، نبی روزہ دار نہیں، خود روزہ ہے۔ توں حاجی ہیں، نبی حاجی نہیں، نبی حج ہے۔ پریشان تھی ڳئیں، مسلمان توں ہیں، نبی تے اوندی آل کوں مسلمان نہ آکھیں۔ پاک نبی ہووے، پاک علی ہووے، پاک حسن ہووے، پاک حسین یا اوندے پاک معصوم ٻچڑے، اے مسلمان نہیں، خود اسلام ہن، اے مومن نہیں، کل ایمان ہن، اے قاری نہیں، خود قرآن ہن۔ یار، خیال کری۔ ہاں، مولا علی دی عبادت ثابت کرݨ تے ٹل نہ لا۔ ہے مولا علی جڑوں بڑے عابد ہن، شرم کر۔ علی عابد نہیں، علی عبد ہے۔ ایہا وجہ ہے کافی جیسی کتاب وچ، اس توں اتھینٹک کتاب کیا ہووے؟ امریکہ دی کتاب ہے نا؟ اچھا، ولا اسرائیل دی ہوسی۔ چپ ٻیٹھے وے۔ کیندی ہے اصول کافی کتاب؟ شیعے دی سارے نالوں وݙی حدیث دی کتاب ہے۔ اوندے وچ کتاب الحجۃ وچ میرے آقا امیر المومنین دا فرمان ہے۔ میرے آقا فرمیندن، نحن الصلاۃ۔ چپ کر ڳئے۔ کہیں نے آکھیا میں نمازی ہاں؟ فرمائے نے میں نماز ہاں۔ جیڑھے چپ کر ڳئے، او ایویں پریشان نہ تھیوو۔ علی امیر نال ونڈ کیتی، ہر کہیں دی نہیں۔ سئیں کیندی نماز ہے؟ فرمائے نے نحن صلاۃ المؤمنین، اساں 14 نماز سے صرف اوندی جیندا پیو ماء شریف ہے۔ جیڑھا پکا مومن ہے۔ وصومہم وزکاتہم وحجہم، اے ذہن وچ رکھی شریفا۔ ایہا وجہ ہے اتھائیں اوندی ضرورت ہے جیڑھا خدا دی سݨ کے ساکوں سݨاوے۔ او نہ ہووے ساکوں کیڑھا پتہ، اساں بھیݙاں دے بھیݙاں وی اللہ ہی ہے یا کائنی۔ کجھ بندے چپ ٻیٹھے ہن، علم ڈھیر ہوسی یا اللہ نال سیلفی ہوسی، بیٹھک تے لائی کھڑے ہوسن، ملاقات ہوسی۔ ایویں نا، ایویں جنہیں ملاقات ہے، سلام دعا ڈائریکٹ اللہ نال ہے، ہتھ چا کھڑا کرے۔ کہے نا، ایں گھر ݙسیا، مکے چ بدمعاشی دا عروج ہا۔ کعبے دے اندر ہی بت ہن، چھت تے ہی بت ہن، مطاف، طواف والی جا تے ہی بت ہن، مقام ابراہیم تے ہی بت ہن، زمزم تے ہی بت ہن۔ سمجھ آ ڳئی ہے یا نہیں آ ڳئی؟ اور ہر قبیلے دا وکھرا بت ہا۔ ہر کہیں دا خدا وکھرا، امیر دا وکھرا، غریب دا وکھرا، لوہار دا وکھرا، سنار دا وکھرا۔ سمجھ آندی پئی ہے؟ ہاں، کہیں دا لوہے دا، کہیں دا چاندی دا، کہیں دا سونے دا، کہیں دا لکڑی دا، کہیں دا مٹی دا، ہر کہیں دا بت ہا۔ وقت میکوں ہر قبیلے دے بت دا ناں یاد ہے۔ سمجھ آ ڳئی ہے؟ بنو عدی دا بت وکھرا، بنی تمیم دا بت وکھرا، بنو امیہ دا بت وکھرا۔ رب رحمان دی قسم، میرا چیلنج ہے شیعہ سنی مورخین کوں، کعبے چ ہر قبیلے دا بت ہا، مگر بنو ہاشم دا بت کوئی نہ۔ کوئی ویکھا یار، کیونکہ بت انہاں دے ہن جیڑھے بتاں دے پجاری ہن۔ بس میں تیکوں مشورہ ݙینا، اگر کلمہ پچھݨا ہی کہیں ٻڈھڑے دا یا جوان دا، اوندا پچھ جیندے قبیلے دا بت کعبے چ ہا۔ ابو طالب دا کلمہ نہ پچھ، نہ بت ہا، نہ او کافر ہا۔ یار، جیڑھا مسیت چا بݨواوے، مسیت بݨواوݨ چھوڑ، مسیت دا فرش چا پواوے، فرش چھوڑ، مسیت وچ بلب فیوز چا پواوے، مولوی اوں توں کلمہ نہیں پچھدا، تے پکا مومن ہے۔ ہیں؟ او جیڑھا مسیت دی نگہداشت کرے، او مومن ہے جیڑھا نبوت کوں پالے۔ ہیں؟ جیندے ڈیرے تے مولوی رہندا ہووے، اوندا کلمہ ہی پچھے وے کݙاہیں؟ ٻولو ہاں، مذاق کریسن لوگ، آکھسن پورا پیش نماز ٻیٹھے، امام، سنی بھرا آکھسن، او تاں امام صاحب ٻیٹھے ہوندے، قاری صاحب ٻیٹھے، ہیں؟ قاری صاحب کوں پالی پئے، قاری صاحب کوں بسترا ݙتے، قاری صاحب کوں روٹی کھویندے، قاری صاحب کوں چھت ݙتی ہے، قاری صاحب ݙکھ سکھ دا ضامن بݨیا کھڑے، قاری صاحب کوں تنخواہ ݙیندے، ہیں؟ جیڑھا قاری کوں پالے، او تاں مسلمان ہے، اوندے اسلام وچ شک کائنی۔ جیڑھا قرآن کوں پالے، اوندے کلمے ڳلیندی، اے انصاف نہیں۔ اوں سدھا آکھ، علی ساݙے وݙے مارے، اساں علی دے وݙے کوں کیویں منوں؟ اوں بدلہ گھنݨ دا ہک وکھری ڳالھ ہے۔ ہک جا تے میں پڑھدا ویا ہم قل خوانی، میرے اپݨے مریداں دی، مہر فلک شیر، شہریار دے بابے دی، بڑا مجمع دور تھا۔ او میں سرکار ابو طالب دا ذکر چا چھیڑیا، ہک بندہ سپارہ چا آیا نال آلی مسیت وچ۔ سپارہ، ہیں؟ پورا قرآن نہیں، سپارہ چا آیا تے سدھا آیا، ہو سکا کوڑ کھڑا پڑھدے۔ اے نبی پالݨ ایمان دی علامت نہیں۔ قرآن، او لڑݨ پئے ڳئے مرید میرے۔ او میں کہا، چھوڑو اینکوں آوݨ ݙیو۔ اے جیڑھی بلا چاتی ودے، اے قرآن ساݙے نانے تے اترݨ والا قرآن ساݙے توں ڈھیر یاد ہے۔ چا آیا تسلی نال کھڑا تے میں کہا، سݨا۔ اوں پڑھے، اوں آکھے، ایندے لکھیا ہویا ہے، فرعون پالے، فرعون دے گھر پلدا ریہے حضرت موسیٰ، بھلا فرعون مومن ہے؟ میں آکھیا، اڳلا پھر ورقہ نہ لکاویں، میکوں قرآن سارا یاد ہے، مگر میں حافظ نہیں ہاں۔ میں آکھیا، ایندے چ اڳوں پڑھ، پورے قرآن چ الحمد کوں گھن کے والناس دی سین تے، سین تک ہک جگہ تے ݙاڑھی دا ذکر ہے۔ او ایں موقع تے ہے کہ ہک ݙینہہ فرعون ملعون سوچیا کہ میں آسیہ دے پلوڑے پتر کوں نفرت کیوں کرینداں؟ کہ میں اتنی عطر خوشبو لینداں، جیں ویلے ٻال دے نیڑے گزردا، ایندے پسینے دی خوشبو وکھری ہے۔ ہاں ہاں، نبی رؤوف ہوندے، نبی کریم ہوندے۔ ہے، نبی تیݙے میݙے جیہاں نہیں ہوندا۔ اگر اے انبیاء غلام ہن تاں حسین دے نانے دے ہن، تیݙے میݙے سردار ہن۔ انہاں دے بارے چ ٻولیا تاں طریقے نال ٻولیا کر۔ شریفا، آکھے سی کوئی چاواں نہ چا، اونویں من بھاوݨا ہے۔ ایویں ضد کیتی ودا۔ ولا جو سرکار موسیٰ ٻیٹھے ہن۔ آکھے، بی بی آسیہ کوں آکھے، چا گھن آ اینکوں۔ بی بی آکھے، توں ونڄ دربار، کݙے توں ٻال چیندیں؟ ٻال کھݙاوݨا ماواں دے کم۔ آکھے، نہ نہ، اڄ میݙا دل بݨ ڳئے، چاواں چا۔ قرآن گواہ ہے۔ ولا ایویں چاتس چا، بی بی پاک ہئی، اوندی جھولی اچ پلدا رہے۔ پلیت، توڑے گھر پلیت دا ہا۔ پلیت ایویں جھولی اچ پا تے نبوت دے ہتھ ݙاڑھی اچ ایویں پک ڳئے۔ قرآن گواہ ہے، قسم خدا دی، غلاماں آ چھڑوائے جو ݙاڑھی تیلا تیلا ہو ڳئی۔ او میں آکھے گھر کافر دا، پلیندی مومنہ رہی ہے۔ گھر والے کافر ہک نہیں چاہتے، نبی ݙاڑھی پر چھوڑی ہے۔ ابو طالب کوں اوندے برابر کیویں سمجھدی؟ جناب ابو طالب شام دے ٹرے، 13 سال دا رسول پیدل رو کے آہدے، ابا تیرے بغیر میں جی نہیں سڳدا۔ ان تو ویسے میں نہ آیا۔ یا پچھو آ میرا لال۔ یار، او میرا لال، سنی بھرا والے، میرا لال گرمی ہے، میں شام قافلہ گھدی وینداں۔ قافلہ نہ گھن ڳیوم، ساݙے کمی بکھ مر ویسن۔ اے قریشی بکھ مر ویسن۔ تے توں پھل نہیں، تیکوں تتی وا نہ لڳݨے، تے ہݨ 13 سال نہیں۔ اتھائیں رہے نا بھراواں دے کٹھے۔ آکھے، میرا بابا وی توں ہیں۔ نبی فرمایا، میری اماں وی توں ہیں۔ میں رج کے نہ پیو کوں ݙٹھا، نہ رج کے اماں دی جھولی اچ کھیݙیاں۔ سئیں میرے سب شے تساں وے، میں نال ویساں۔ اے اوہو سفر ہے جݙاں ٹرین تے لوگ پچھدے ہن، عجیب ہے، اساں تاں ویندوں، اے جݙے ونڄے جھڑ نال ویندا پئے۔ ہیں، سکے چشمے تے جو پاݨی گھنݨ ڳئے جاری تھی ڳئے۔ ہیں، کوڑا کھوہ ہئی، مٹھا تھی ڳئے۔ اڳوں عیسائی ملیا، اوں ݙٹھا اے بادل ٹردا آندے۔ اے رکدے تاں بادل رک ویندے۔ اوں آکھیا، وت دعوت ݙیو۔ دعوت چا ݙتونے۔ تاں سرکار ابو طالب کوں آکھے، اے تہاݙا بیٹا ہے؟ فرمایا نے، ہے میکوں پتراں نالوں ڈھیر پیارا، لیکن ہے میرا بھتیجا، یتیم ہے۔ آکھے، ایہا تاں نشانی ہے، ایہا تاں نشانی ہے۔ تے انج کر، ایکوں اڳوں تے نہ گھن ونڄ، یہودی مار نہ سٹن، واپس گھن ونڄ، ایہو تاں آخر الزمان نبی ہے۔ ہے، اے واقعہ اشارہ کیتا۔ بس، عابد کوں عابد آکھ، معبود کوں معبود آکھ، عبد کوں عبد آکھ۔ نہ عابد کوں عبد آکھیں، نہ عبد کوں معبود آکھیں، نہ معبود کوں عابد تے عبد آکھیں۔ او معبود ہے، عبادت کرݨ والے عابد ہن۔ حسین دا نانا عابد نہیں، عبد ہے۔ جے ترتیب نہ توڑی۔ کوئی تاں ہووے جیندا اللہ نال پردہ نہ ہووے۔ ولا آ ݙسے انہاں کوں جنہاں دا اللہ نال پردہ ہے، بھئی اللہ اے پیا آکھدے۔ سمجھ آ ڳئی ہے؟ او اے 14 ہے۔ نبوت دا اختتامیہ۔ موضوع تھوڑا جیہا چھیڑا چا۔ اے 2.5، 3 گھنٹے پڑھݨے، دیر تک ہے۔ 14 منٹ رہ ڳئے، دو ڈھائی۔ زندگی آن ہے۔ اے غدیر دا واقعہ ہے۔ اے میرے کولے اے خطبہ غدیر چا آیا، پتہ نہیں سارا پڑھ سڳدا یا کائنی۔ 10 ہجری۔ کیا ہے؟ ٻولو۔ او ناول نہیں ہے، عربی دی کتاب ہے۔ اتھے ݙتی ویساں، اپݨی مرضی والے توں ترجمہ چا کراویں۔ میں نبی پاک دا خطبہ پڑھݨا چاہنا۔ ہک جملہ نہیں، نقصان کیتے ادھے سچ ساݙا۔ پڑھݨا ہی تاں پورا سچ پڑھ۔ غدیر اچ ہک دی ولایت دا اعلان نہیں، 12 دی ولایت دا اعلان۔ اور تیکوں خلاصہ ݙسی ونڄاں، خلاصہ ݙسی ونڄاں۔ نماز دے بہانے تے علی نہ چھوڑی، روزے دے بہانے تے علی نہ چھوڑی، قرآن دے بہانے تے 12 نہ چھوڑی۔ اے خطبہ غدیر دا گواہی ݙتی ویساں، اپݨی مرضی دے محقق توں ترجمہ کرا۔ پاک حسین دے نانے اے خطبے اچ اللہ دی توحید بیان کر کے، حمد و ثنا بیان کرݨ توں بعد پاک نبی نے قرآن دی عظمت بیان کیتی ہے۔ ہاں، آکھے ایندے محکم تے عمل کرو، ایندے متشابہ تے میرے توں پچھو، قرآن نال یاری لاؤ، لیکن قرآن تہاݙے نال پھر وفا کریسی، میدان محشر تہاݙی شفاعت کریسی۔ اتھاں ہی قرآن دی عظمت پڑھ کے نبی پاک نے بھرا دا ہتھ نپے، ہتھ نپ کے وت اڳوں فرمائے، لکھݨ والا آیت اللہ تے پڑھݨ والا کافر کیویں ہے؟ اتھاں ہی آکھے، لیکن قرآن دی امر و نواہی فائدہ کائنا ݙیسن۔ اے قرآن دی تلاوت فائدہ کائنا ݙیسی، قرآن اپݨے معنی کائنا ݙسیسی، اگر ایندی ولایت دا اقرار نہ کیتا ہوئے تاں۔ نہ، نہ، جیوو۔ یار، ولا اڳلے پیراگراف وچ نماز دی تعریف فرمائی۔ ولا آخر تے ݙسے نے نماز، اے پڑھساں میں، عربی پڑھساں۔ ولا آخر ݙسے نے نماز ہی بت پرستی بݨ ویسے نے۔ کوئی فائدہ کائنا ہوسی جے ایندی ولایت، ایندے پتراں دی ولایت دا اقرار نہ کیتا۔ ولا روزے دا ݙسے نے، ولا حج دا ݙسے نے۔ اے جواب سارے ݙتے نے حسین کریم دے نال۔ ہے؟ سارے جواب ݙتے۔ شریفا، اے 10 ہجری۔ کیڑھا سال ہے ہجرت توں؟ ٻولو۔ اڄ تمہید خطبہ نہیں شروع کر سڳدا۔ ہجرت دا 10واں سال، الاحتجاج، ملا طبرسی دی، محمد باقر انصاری دی نص الکامل، نص الکامل میں چاتی کھڑا۔ الاحتجاج او گݙی اچ بھی جتنی کتاب آکھے الغدیر اچ، ایہو ہی لبھسی تے، ایہو ہی لبھسی۔ نہ کوڑے ہیں، نہ کوڑیاں دا خون ہے۔ ہاں، ہاں، او ہور ہن دین جنہاں دی روٹی ہے، ساݙی نہیں۔ شریفا، 10 ہجری نبی مدینے ٻیٹھے ہن، شوال دا مہینہ ہے۔ کیڑھا مہینہ ہے؟ اچا اچا ٻولائے، اچا ٻولائے میرا۔ ذاکر او نہیں ہوندا جیڑھا لفافہ گھنے، جیڑھا ہی ذکر کرے ذاکر۔ شیعہ ہی تے بھاویں سنی، تھوڑا تھوڑا ایں مجلس وچ ٻولیا کر، تاکہ مجلس دے اختتام تے جیڑھا فہرست ونڄے تاں لکھیا ہووے، مخدومہ ایندے حق دعا کرے آئے، اے ہی تہاݙے پتر دا ذاکر ہے۔ ٻولیا کر، ٻولیا کر جی۔ نبی سائیں ٻیٹھے ہن، اللہ دا عزتاں آلا فرشتہ جناب جبرائیل آئے۔ ہݨ پتہ ہی میں غدیر کتھوں شروع کریندا پیاں۔ ادھ ادھوریاں ڳلاں کھا ڳیاں، کاش ایں قوم کوں پوریاں سݨایاں ونڄن۔ اللہ ڄاݨے کئیں لکائے، جہالت توں لکائے نے تاں معافی ہے، ضد توں لکائے نے تاں سزا ہے، چاہے ملنگ لکاوے یا مولوی۔ ٻیٹھے ہن، شوال دا مہینہ ہے، 10 ہجری، شوال دا مہینہ۔ اے شوال دا مہینہ محرم توں بعد، اے صفر توں بعد ہوندے نا فوراً۔ اڳلا شوال ہوسی۔ جی؟ او ٻولو، میں ان پڑھ جیہا بندہ۔ کیا؟ رمضان توں بعد شوال۔ ایویں؟ ربیع الاول توں بعد ہوندے۔ توں ٹھیک ہے، میرے نال رہ۔ اچھا۔ رمضان توں بعد ہوندے شوال، شوال توں بعد فوراً محرم دا مہینہ آوے نا۔ کیڑھا ہے؟ او ٻولو چا مولا دا۔ ذی القعدہ۔ اچھا، اچھا۔ تے شوال توں پہلا جیڑھا مہینہ ہوندے، او ذی الحج نہیں ہوندا؟ حج والا مہینہ ہوندا۔ اچھا، شوال توں بعد ذی القعدہ، ذی القعدہ توں بعد حج والا مہینہ ہوندا۔ یعنی ایویں نا، حج والا مہینہ او۔ میں تے ٹھیک ہے، میں تے ٹھیک ہے، میں تے ٹھیک ہے، میں تہاݙے وقت ضائع نہیں کیتا۔ بیسیکلی میں مدرس ہاں، وݙے وݙے معمم، وݙے وݙے تیرے عمامے والے میرے شاگرد ہن، شرم توں ݙسن نہ سݙسن، ریکارڈ وچ لکھیا پئے۔ سمجھ آ ڳئی یا نہیں آ ڳئی؟ اے ساݙی نفسیات ہے، پڑھاوݨ دا طریقہ ہے، سمجھاوݨ دا طریقہ ہے۔ ہک واری بھلواوو تاکہ تہاݙی توجہ آ ونڄے۔ شوال، ذی القعدہ تے ذی الحج۔ 10 ہجری دے ذی الحج توں پہلے، شوال دے پہلے ہفتے جبرائیل آئے، اللہ دا نبی۔ العلی الاعلیٰ یقرئک السلام، علی المرتضیٰ نہیں، علی الاعلیٰ سلام آکھدے نے۔ فرمایا، ہو السلام ومنہ السلام وعلیک السلام۔ فرمایا، او آپ سلام ہے، اوندی طرفوں سلام ہے، تے تیرے تے وی سلام ہے۔ کیویں آئے؟ پیغام چا کے۔ سݨا۔ اللہ دے نبی، توجہ کرے، اے سیڈیاں چ کہیں نہیں لبھݨا، اللہ دی قسم کہیں نہیں لبھݨا۔ لوگ ہک سیڈی یاد کر تے تھوڑا جیہا بدلا تے سݨا چھوڑے۔ میں انہاں چ نہیں۔ شریفہ لکھیا ہوئے، اللہ دے نبی، اللہ پیا آہدے، میکوں میری عزت تے جلال دی قسم، میں اپݨے کہیں نبی کوں، اپݨے کہیں رسول کوں واپس ملأ اعلیٰ چ نہیں سݙیا، جب تک او کار نبوت و رسالت پورا نہ کرے۔ جاڳدے ٻیٹھے وے؟ مصائب چ بڑا تھک پئے وے۔ کل چا شروع کر۔ میں تے ایویں ابتدا پڑھی تاکہ ذہن تیار ہو، کل توں خطبہ پڑھساں۔ میں ہک ہک قدم دی تاریخ پڑھساں۔ اے حجۃ الوداع ہی ہے، آخری حج ہے۔ اچھا جبریل، ہݨ اللہ میکوں سݙ گھدے۔ ہاں سئیں، اللہ پیا آکھدے، ہݨ ہمیشہ ہوویں۔ 23 سال توں اتے تھئے پئے، 22 سال گزر ڳئے نی۔ ہݨ تیاری کرو، آہستہ آہستہ۔ بڑے زخم کھا گھدے نی، بڑے ݙکھ، بڑیاں گرمیاں، جلا وطنیاں، وطنوں بے وطن، بھرا ݙتی، چاچا ݙتی۔ بس ہݨ ولا ملأ اعلیٰ دو۔ لیکن ݙو فرض رہ ڳئن، او ادا کر۔ اچھا، جئیں لکھے او ملا طبرسی ہے، کتاب احتجاج طبرسی ہے، پڑھݨ والا مشرک تے غالی ہے۔ کیا کہنے تیرے عدل دے ڈنکے ہیں۔ ٹھیک ہے سئیں۔ کیڑھے فریضے؟ اللہ پیا آہدے فریضتان تحتاج امتک الیہما۔ ݙو فریضے ہن، تیری امت انہاں دے محتاج ہے۔ اگر تیری امت کوں نہ پہنچے، ݙو تیری اکھ بند تھی ونڄے، تیری امت رل ونڄݨی ہے، معدوم ہو ویسن۔ کیڑھے؟ فریضۃ الحج و فریضۃ الولایت۔ ہک حج دا فریضہ سکھا، ہک ولایت دا فریضہ وکھا۔ یار، پڑھ نہ پڑھ، شیعہ ہی تے بھاویں سنی، سݨ تاں چا ساݙی۔ مندے نہیں میں کڈھیندا۔ اچھا، ٹھیک ہے۔ ولا حج دی تیاری کرا، ہاں، ایں حج تے ونڄ تے فریضہ ادا کر۔ ولا نبی سئیں اشتہار چھپوائے۔ مسیتاں چ اعلان کروایا ہوسی۔ ٻولو ہاں۔ اوں ویلے بھیڑے سپیکر ہوندے ہن۔ اے نواں نواں آیا۔ کیونکہ میں جنرل نالج the student ہاں۔ تے سیاست بندہ کرے تاں ہر شے پڑھݨی پوندی ہے، تاریخ، ہسٹری، ہر شے ذرا ذرا پڑھݨا پوندا۔ تے اوہدے وچ میں پڑھے، جݙاں اے نواں نواں آیا ہئی نا سپیکر شریف، اوں ویلے مولوی دا فتویٰ آیا حرام۔ ہاں، ہاں، میرے کول لکھے ہوئے فتوے پئے۔ حرام، حرام ہے۔ ہݨ بھا لڳے، چھڑیندے ہی نہیں۔ جیڑھی مسیت وچ نہ ہووے تے او ماہ رمضان وچ کرائے تے چاہندن، وٹ کر سکے۔ زندگی ہوگی۔ میں اندر دے، میں اندر دے۔ لہذا اوہو ٻولݨا چاہیدا ہے جیڑھا دین اللہ تے اللہ دے نبی بیان کیتے۔ جیڑھا اپݨی مرضی کوں دین بݨاوے، اوندے تے یزید دے صرف ولدیت دا فرق ہے، ٻیا کجھ وی نہیں ہے۔ ذہن وچ رکھے، چاہے ملنگ ہووے، چاہے مولوی۔ دین منݨے، بݨاوݨا نہیں، او جیوے پیا، بݨاوݨا نہیں۔ ہک حج دا فریضہ، ٻیا ٻولو جی، ولایت دا فریضہ۔ اعلان کراؤ۔ نبی سئیں اعلان کرایا، جاؤ گاؤں قریہ جزیرہ عرب وچ، میں حج تے آ رہی ہوں۔ کیا آ رہی ہوں؟ حج تے۔ اے لفظ نہیں، باقاعدہ۔ چلو تیکوں ݙکھائی ونڄاں، مت اعتبار کریں چا میں غریب دا۔ ٹھیک ہے؟ لکل من استطاع۔ اے عربی اچ کئی مولوی صاحب دے ملتان تاں وݙے وݙے مدرسے ہن، یا ریکارڈنگ چاتی ونڄی آ ڳئی۔ ادھی زبان نال تاں کوڑا آکھن چا کاظمی، میں انہاں دے جُتے اچ پاݨی پیساں۔ جے اے سچ ہے تاں ولا جݙاں تلقین اچ گزارا کائنی، تشہد اچ کائنی۔ ہاں، خیال کر یار۔ لکل من استطاع، لکھدے پن، اعلن النبی الاکرم بشکل رسمی ولأول مرة النفیر العام للحج، وان یحضر جمیع الناس فی تلک المراسیم مہما استطاعوا، وسمیت ہذہ السفرۃ بحجۃ الوداع۔ متاں آکھیں میں سیڈیاں یاد کر تے آندا۔ او ملے نہیں، میں نہیں۔ میں مطالعہ کریندا، میں ریسرچ کریندا، اے پیپر پے نہیں۔ نبی آکھے اعلان کرو، جیندے کنے کھوتی بھی ہے تے چڑھ آوے، جیندے گوݙے ٹھیک ہن ٹر پووے، پریشان نہ تھیوے۔ اگر کہیں دے پیو ماء ضعیف ہن تے پنج بھرا ہن، ہک اتھائیں راہوے، چار آوو۔ تیں کیا کہ 1.25 لکھ دا مجمع اوں ویلے جہاز تے آ، اے حجۃ الوداع، میرا آخری حج ہے، آ جاؤ، میرا آخری حج ہے۔ سمیت ہذہ السفرۃ بحجۃ الوداع، اعلان تھئے، الوداعی حج ہے، آخری حج ہے۔ ولا تاں سارے ایمان والے، میں تیکوں پہلے آکھے، اساں صحابہ دے جُتیاں دے وی نوکر ہیسے، صحابہ دے کتیاں دے وی نوکر ہیسے۔ صحابی ہووے، اہل بیت دا قاتل نہ ہووے۔ میں کل ہی آکھیا ہا، جیڑھا صحابی کوں برا بھلا آکھے، کتے توں بھیڑا ہے، جیڑھا اہل بیت دے قاتل کوں صحابی بݨاوݨ دی کوشش کرے، او خنزیر توں ہی بھیڑا ہے۔ لڑائی ہے کہ نہ؟ ملا لڑویندے۔ شریفا، ولا تاں بندے کٹھے تھی ڳئے۔ کوئی اݙو، کوئی اݙو، میقات نہ پنج، احرام چا ٻدھیا، لبیک اللہم لبیک، لا شریک لک لبیک، ان الحمد والنعمۃ۔ ٹر پئے۔ نبی پاک مکے پہنچے۔ کتھاں پہنچے؟ آئے، تہاکوں فریضہ سکھاواں، اے حج نے، بھڄو۔ ہݨ تساں الحاجی ٻیٹھے ہوسو، جیڑھا ہک حج کرے، او کیا آہدن؟ حاجی۔ جیڑھا ڈھیر کرے۔ ہاں، اے امت دے چستے ہن۔ نبی ہک حج کر حاجی، امت 10 10 حج کر الحاج۔ کیتا ہی تاں نہ لکھوا، نہ لکھوا، اجر گھٹدے۔ ہاں، لکھواݨا ہی تاں عرفاء اور علماء دے زوار لکھوا، تاکہ لوگاں کوں شوق تھیوے مولا حسین دی زیارت تے ونڄن۔ ہاں۔ شریف سید مومنا، ولا کوئی لکھدے 1,40,000، اے لکھے پئے۔ کوئی لکھدے 1,20,000، کوئی لکھدے 1,25,000۔ مناسک ادا ہو گئے، مناسک ادا ہو گئے۔ ایہدے چ لکھیا ہوئے، کیڑھی دیہاڑ سی؟ یوم الخمیس۔ میں اندر ݙیکھو، پڑھاں چھوڑیں؟ میں چھوڑݨ لڳا، میں صاحب پڑھوں۔ ذاکر صاحب آ ڳئے۔ چلو، میں 5 منٹ کتھاں ہیں؟ چلو، اللہ کرے بائی پاس توں رش نہ ہووے۔ ساکوں پتہ ہے وجی میں۔ یوم الخمیس، یوم الخمیس 15 من ذی الحجہ بعد ثلاثة ایام من مراسیم الحج۔ حج 11 ݙینہہ ہوندے نا۔ جیڑھے حاجی ٻیٹھے ہوئے ہتھ کھڑا کرو۔ ہݨ تاں نہیں کرو، حاجی ٻیٹھے۔ حج کتنے ݙینہہ دا ہوندے؟ 10، 11 ݙینہہ دا نہیں ہوندا سی؟ اوئے میرا سوہݨا، 5 ݙینہہ دا حج ہے۔ 8، 9، 10، 3، ایویں؟ کیا اڳوں؟ اچھا، گنتی بھل ڳئی۔ 11، اڳوں 16 تھی ڳئی۔ 12۔ 5 ݙینہہ دا حج 12 ذی الحج کوں پورا تھیندے۔ حنفی ہووے، حنبلی ہووے، شافعی ہووے، مالکی ہووے، جعفری ہووے، جیڑھا اپݨے آپ کوں مسلمان سݙویندے، انہاں سارے دا اتفاق ہے، سال دے 5 ݙینہہ اچ حج ہے، سال اچ جیڑھا پنجاں توں رہ جائے، اوندا عمرہ ہے، حج کائی نہیں۔ اتفاق ہے۔ یہ کیا ہے؟ یہ فقہی طور تے مسئلہ ہی۔ پنجاں توں اتے تلے تھی ڳئے، اوندا عمرہ پکا ہے، حج مفرد ہے، لیکن حج جیویں پیا 12 کوں حج مکے، نبی فرمائے، میں ترے دفعہ حج والے سٹ چائی کھڑا ہاں، انہیں 18 سال، ہر سال ویندا۔ تے ݙاڈھی اوکھی سٹ ہوندی ہے۔ کئی کئی شیطان کوں وٹے مارݨ جیڑھے ڳئے نا، شیطان واپسی مار سٹے۔ قسم نال۔ لیکن شکر ہے میں حاجی نہیں ہاں، زوار ہاں۔ شریف ہاں۔ ایسے ݙٹھے وے رش، کہیں دی کھوتی ہے چل لڳدے۔ اوئے میں آکھیا، ایکوں تاں نہ مار، بھرا ہی۔ مارنی شیطان کوں مار۔ اے جمعہ خان ٻیٹھے، اے تے میں کٹھے ہوں منیٰ دے میدان وچ۔ میرا چھوٹا بھائی پیر قاسم شاہ نال ہئی، تے ساݙا جیڑھا ڈرائیور ہئی نا، اے ہݨے ڳیا سے پچھلے سال۔ حج توں میں سمنا ہے، عمرہ، حج مفرد واسطے ڳیا سے۔ تے او پیر آکھے، کاظم شاہ، میکوں تاں بابا ݙکھاؤ کتھاں ہے، شیطان کوں وٹے مریندن۔ پرے توں میں ݙکھایا، میں آکھیا، پترا، پہلے تاں اے سݨ، میں تیݙے جیݙا ہم جیڑھا پہلی واری آیا ہم۔ ہݨ میں 55 سال دا تھیا کھڑاں۔ میں آکھیا، تیݙے او 12، 14 سالاں دے، میں آکھیا، تیݙے جیݙا ہم، میں آیا ہم اتھاں، اوں ویلے شیطان چھوٹا ہا۔ اچھا، جیڑھے ٻیٹھے ہوئے ݙسو، اچھا، ٻڈھڑے نے۔ میں کہیا، ٻہوں ویلے شیطان چھوٹا، مسلماناں اتنا مارے، اتنا مارے، اتنا مارے، وݙا تھی ڳیا۔ پتہ نہیں شیطان وݙا تھی تے کوئی ݙسیندا تاں نہیں۔ ہو سڳدے وݙا تھی تے وݙے وݙے دے راز کھولی کھڑا ہووے۔ ڳالھ سمجھ آئی؟ او صوابی دا پٹھان، ڈاکٹر صاحبہ، تے اتھاں ہݨ کنکر تاں کائنا پیاں، صفائیاں تھیاں پیاں۔ میں آکھیا ہک بلوچ کوں مظفر گڑھ دا، اونکوں میں آکھیا کنکر ڳولا نہ تے میں تیکوں چا تے شیطان کوں۔ بھائی میں مذاق کیتا میں انہاں نال سفر جو ہے۔ او ڳیا کہ ݙو ترے چا ہے، میں آکھیا بابا انج مریندے، کیا آکھیندے سارا میں سمجھایا۔ او شیطان کوں میں مارݨ لڳا تے صوابی والا آکھے، چلو، چلو، پٹھان آکھے، چلو۔ میں آکھیا، کیوں؟ شیطان کوں وٹا تے مارݨ ݙے، تیݙا رشتہ دار ہے۔ اس آکھیا، نہیں، نہیں، شیطان چھٹی پہ ڳیا ہوا ہے۔ پچھو، اے ٻیٹھے نے زوار۔ او میں آکھیا، کیویں؟ اس آکھیا، حج دے موسم تے۔ میں آکھیا، اڳے پچھے مدرسے والے۔ خیر، جیویں پیا۔ ہمیشہ ہوئے، 12 کوں حج مکیا، نبی فرمایا، ترائے ݙینہہ کھا پی گھنو۔ 15 ذی الحج، خمیس دا ݙینہہ۔ کیڑھی ݙیہاڑی؟ اچا ٻولو۔ خمیس منگل کوں آہدے وے؟ اچھا، جمعرات کوں۔ 15 ذی الحج، تیکوں غدیر ہن کہیں کنا سݨیسی، تیکوں تاریخ یاد کرویندا۔ پورا واقعہ یاد ہویا نا، ایں توں بھڄݨ ݙکھا ہوسی۔ تیں سمجھے بھی ہک جملہ ہے غدیر۔ 15 ذی الحج، خمیس دا ݙینہہ، نبی پاک فرمائے، اعلان کرو، جیڑھا گھر دو ویسی، اوندا میرے دین نال تعلق نہیں۔ جیڑھا بغیر عذر شرعی دے مکے رہ ڳیا، اوندا ہی میرے نال تعلق نہیں۔ سئیں کݙے ڄلݨے؟ میرے آقا مولا نے فرمایا، ڄلو سارے غدیر۔ توڑا مکی ہو، توڑا مدنی ہو، توڑا یمنی ہو، توڑا حجازی ہو، توڑا مصری ہو۔ کݙے؟ ٻولو۔ اے غدیر دا ہی بڑا مزہ ہے۔ جو خان جمعہ خان کوں گھن ڳیا غدیر دے میدان وچ۔ نال ساݙے جیڑھا بلوچ صاحب آ، او بلوچ معافی ݙیوے، اتھاں سالے بلوچ معافی۔ او بلوچ صاحب آ، او آکھے کتھاں گھن آئے وے، جنگل ہے، اتھاں مسیت کائنی۔ آکھے چھوٹی جئی مسیت ہی کائنی۔ میں آکھیا اللہ سئیں کوں پتہ ہے مسیت آلے ولایت پڑھݨی کائنی، اللہ مسیت اتھاں بݨاوݨ کائنی تھی۔ میدان ہے، 1.25 لکھ نہیں، ایں زمانے 1.25 کروڑ آ سڳدے۔ میلاں چ، متاں آکھیں مربعاں چ۔ اور کیڑی سوہݨی ہوا چلدی، ہر جا گرمی ہے۔ اور عربی لباس پاتی ودے ہاسے، تے او ہر جا گرمی ہے۔ اتھاں گرمی کائنا ہئی، اساکوں لڳی کائنی، غدیر جوڳے کھڑے ہاسے۔ اے پہاڑی ہے، وادی غدیر، اے ݙو غدیر دا چشمہ ہے۔ غدیر ٹوبے کوں آہدن، مطلب ٹوبہ غدیر دا ہویا۔ پہاڑ دے پروں جحفہ ہے، جتھوں احرام ٻدھیندے۔ پاݨی غدیر اچ ویندے، غدیر دے پاݨی پی تے احرام ٻدھ کے جیڑھا کعبے دا طواف کریندے، جیکوں علی یاد نہ آوے، اودا حج پکا نہیں۔ ہے؟ پاݨی ݙو ہے ہی کائنا، ادھوں غدیر توں ویندے۔ ٹھیک ہے، شریف ہو، اتھاں پہنچے۔ نہ، پہلا پڑاؤ غدیر نہیں۔ کاش کہ توں سفر کرے، میرے مالک نے میکوں زندگی ݙتی، تے ایں دفعہ پورا اہتمام ہے، میں مدینے توں مکے پیدل ویساں، پراݨے راہ نہ ہے۔ اے جیڑھے آیت اللہ نمر صاحب نہ ہے نا، انہاں دی ساری لائبریری انہاں دی اولاد میکوں ݙتی ہے، ادھی چا آیاں، ادھی چاوݨ ویندا پیا، خان ٻیٹھے، انہاں کوں پتہ ہے۔ ان پڑھ جو ہویم۔ تنظیم وچ نہ رلݨ والا ان پڑھ ہوندے، حرام نہ کھاوݨ والا ان پڑھ ہوندے، نہ لڑاوݨ والا ان پڑھ ہوندے۔ شریفا، درمیان وچ رکن، ݙو سٹاپ بݨائے، 15 کوں ٹرین۔ پہلا پڑاؤ ہے مسجد الخیف، اتھاں ہݨ ترکیاں مسجد بݨائی، ویسے چشمہ ہا، اچی جا تے۔ الخیف، اتھے ہی پہنچے۔ پہلی پہلی وحی اتھاں لتھی ہے۔ حجۃ الوداع دا جتھاں او مینارہ بݨیا ہویا ہے، جیکوں جبل نور آہدے وے، کیا آہدے وے؟ جیندے اتے کھڑے ہو کے نبی پاک نے کیا کیتے؟ آخری خطبہ ݙتے، اتھاں پلیٹ شلیٹ لڳی کھڑی، لکھیا کھڑے۔ اتھاں ہی کھڑے ہن خطبہ ݙیندے۔ جبریل آکھے، اللہ آکھدا پئے نے، یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک۔ وحی لاہݨی نہ ہئی، وحی مدینے چ لہہ چکی ہے۔ حکم مدینے چ آ ڳیا۔ اللہ پیا آہدے، میرا رسول، بلغ ما انزل الیک من ربک، کر تبلیغ جیڑھا مدینے تیرے تے نازل تھئے۔ جیڑھی وجہ توں آئیں، کر تبلیغ۔ نبی سئیں فرمایا، جبریل، اللہ سئیں کوں آکھ، تیݙا حکم ٹھیک ہے، میں اعلان چا کرینداں، لیکن اے جیڑھے کھڑے ہن، انہاں چوں ہک کائنی جیندے گھر میرے بھرا لاش نہ بھیجی ہووے۔ کہیں دا ماما ماریس، کہیں دا نانا ماریس۔ میں ݙند کی ڳالھ ہی کائنی کیتی۔ آپ سوچ۔ میکوں خوف ہے پچھلے پھیرے نہ ٹر ونڄے۔ اچھا، اللہ آکھے، ولا، ولا۔ جبریل ولا۔ ولا اے الخیف دے مقام تے۔ اتھائیں۔ جبریل ولا ہے۔ ٹھڈا پاݨی ہے۔ بڑا ٹھڈا چشمہ۔ ٹھڈا پاݨی۔ اتھائیں کرو نا۔ اعلان چا کر، ٹھڈے ٹائم۔ فرمایا، یا ایھا، اتنا لتھے، صرف اتنا۔ میں ضامن ہاں تفسیراں دا، ضامن ہاں، لیکن کہیں دے ضمیراں دا ضامن نہیں۔ یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک، صرف اتنا۔ اللہ کرے ہݨ ذاکر جلدی آوے، تھک پیا۔ آمین دا کجھ آ۔ ڈھلی آمین آکھیں۔ یا علی۔ چلو غدیر تک تے ڄلدے سے، وت مصائب پڑھ آوے سی، اللہ کے زندہ تک قمی صاحب پڑھی راہسی، پیر ٻیٹھے اݨ کھٹ ذاکر ہے، پڑھی راہسی۔ جی وہ بھی۔ نبی پاک اوہا ڳالھ کیتی۔ اللہ سئیں کوں آکھو، ضمانت چا ݙے۔ پچھوں نہ ویسے۔ اچھا، ٹھیک ہے، جبریل ولا۔ تریجھا پڑاؤ ہے پھر۔ 15 ٹرین، 16، 17۔ 17 شامی غدیر پہنچ ڳیا۔ وادی غدیر بڑی لمبی ہے۔ نیٹ تے چا کڈھیں ہوندا جی، وہ پڑھے لکھے۔ نیٹ ہݨ صرف آئی لو you کیتے کائنی، پڑھݨ کیتے نے، ہاں، جوانا ہو۔ ہک ٻئے دے سر پاڑی کھڑے ہوئے، یونیورسٹیاں چھوڑ ݙتے نے۔ ہݨ تاں انجے اڳے مجلس وچ ٻیٹھے ہووے نا ڈاکٹر صاحب، تے میں خمسہ پیا پڑھدا، جھوک رتے، راولپنڈی دا دل ہویا، خمسہ پیا پڑھدا، نال میرے ٻال ٻیٹھا۔ اڳے تاں لکھݨا پوندا ہا، سپیلنگ، ILOV، پتہ نہیں اڳوں کیا۔ ہݨ میں اوں ݙیہاڑ اے پڑھدا کھڑا پیر سئیں، او موبائل نال رکھی ٻیٹھا۔ اے دھڑکدا ہویا دل نہ اونکوں دٻائے، اوہو لڳا ڳیا۔ میں کہا، لائیں، پہلے لفظ ہن، ہݨ دل پیا ویندے۔ اے خدا دا واسطہ نے، اوئے پیو ماں تے کرم کرو، تے موٹر سائیکل ہی آرام نال چلایا کرو، راکٹ دے ٻچے نہ بݨیا کرو۔ ہاں، اے خدا دا واسطہ نے۔ لت ٻانہہ تہاݙی ٹٹ پوسی، پیو ماں دا سہارا کیویں بݨسو؟ خیال کیتا کرو، ٹریفک قوانین دا احترام کرو تاکہ جاناں بچن، جاناں بچن۔ کوئی ڳل سمجھ آندی پئی ہے؟ جاناں بچن، میرے سوہݨے ٻچے، جاناں بچن۔ تے جیڑھے ضعیف ہوے نا، تہاکوں مولا دا واسطہ ہے، پتر کوں موٹر سائیکل نہ ݙے۔ اگر ݙیندی تاں پہلے اونکوں قابل بݨا جو موٹر سائیکل تے ٻہہ تے شریف دی عزت کر سڳے۔ سکون دا ونڄے تے سکون دا ولے۔ میرے ٻدھے ہتھ ݙکھائے۔ شریفا، غدیر پہنچے، ولا وہی لتھی ہے۔ سویرے سفر کرݨا۔ ہݨ ترائے حصے نہ آیا تے تریجھی دفعہ پوری لتھی ہے۔ پہلے ݙو دفعہ لتھی ہے، یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک۔ او جیڑھا شوال اچ پیغام آیا، مدینے اچ ٻیٹھا ہاں، اوندی تبلیغ کر۔ انزل، ماضی غیر معروف ہے نا، انزل، او تبلیغ کر۔ نبی سئیں پتہ نہیں بارگاہ ایزدی اچ کیا عرض کرے نا، کیا فرماوے نا جناب جبرائیل کوں۔ او توں پہلے جبرائیل آکھے سی، ہݨ نہ ٻلھائے، ہݨ ݙو حصے ٻئے ہی ہن۔ اے امر ہے، اڳوں تہدید ہے۔ علمی ٻولی اچ آزاد ہے، تہدید، تہدید دا معنی ہے دھمکی۔ جبرائیل دا، وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ۔ اگر نہیں کریندا، تیں رسالت دا کوئی کم نہیں کیتا۔ صرف دھمکی ہے؟ نہیں، نہیں۔ او جیڑھی ݙو دفعہ ضمانت منگی نے، اوہی آ ڳن پیپر۔ وَاللَّهُ يَعْصِمُكَ۔ اللہ کے بچیساں، توں کر۔ تݙاں نبی رکین، کل ݙسیساں منبر کیویں بݨیا۔ خطبہ اللہ کریسی شروع کریسوں۔ بس اے ݙیکھ، پڑھدی تاں ہی نہ لڑ، نوی پڑھدا تاں ہی نہ لڑ۔ میرے چار سوال چا حل کر، کݙاہیں کن لڑسیں۔ ہمیشہ، ہمیشہ ہو۔ بسم اللہ۔ جی، جی۔ ہمیشہ ہو۔ چار سوال نہیں، اے میرے ٻدھے ہتھ نہیں۔ پہلا سوال ہے، لڑیا کھڑی، اودے پڑھ، اودے نہ پڑھ، اودے پڑھی ہوئی تاں کافر ہی، اودے نہ پڑھی ہوئی تاں کافر ہی۔ دین دے ٹھیکیدار نہ بݨو۔ تھوڑا جیہا سوچو، تہاکوں کوئی لڑائی تاں نہیں کھڑی؟ روٹی پچھوں چار سوال ہیں میرے، اساں غلطی نال میں وکیل ہی تاں ہاں، ہمیشہ میرے کوں پڑھنا۔ جی بولو، بسم اللہ۔ بسم اللہ۔ ایہو میرا سوال ہے۔ تساں نہ ٻولو تاں اللہ دے ولی ہو، میں انہاں ذاکراں چوں نہیں جیڑھے لقمے گھندے۔ میرے والے پاسے ݙیکھو، میں تاں پہلے پڑھ چکا، میکوں پتہ ہے۔ میں پھر دہریندا وی ہاں، بالکل آرام نال کھڑا جو انتظار وچ کھڑا۔ چار سوال ہن۔ پہلا سوال ہے، لڑنا دست و گریبان نہ ہو، میری بد دعا ہے اونکوں جیڑھا تیکوں لڑاوے، شالا اوندا گھر تباہ تے برباد تھیوے۔ آمین آکھ۔ وہ جیویں جیڑھا ککڑ لڑاوے او فاسق ہے، جیڑھا رچھ کتا لڑاوے او فاسق ہے، جیڑھا کتے کوں کتے نال لڑاوے او فاسق ہے، جیڑھا مسلمان کوں مسلمان نال تے مومن کوں مومن نال لڑاوے او کیویں رحمت اللہ ہو سکدا؟ او ہی لعنت اللہ ہے۔ جیڑھے مذہب وچ کتے لڑاوݨا جائز کائنی، اوندے وچ بندے لڑاوݨا۔ اندر دیکھ، پہلا سوال ہے، پڑھدے نہیں وی پڑھدا، ٻولی سہی۔ حسینی رہن، حق دی گواہی جیڑھا نہ ݙے سڳے، اوکوں حسینی اکھاوݨ دا حق کائنی۔ پہلا سوال ہے، ٻول تے میکوں جواب ݙیوائے۔ غدیر دا واقعہ ہی تھئے یا ملنگ گھڑی ودے؟ ٻولو ہاں، ٻولو، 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 کہیں دے محتاج نہ ہو، ٻولو چا۔ او عمران خان دا واسطہ نے پچھلے، تساں ٻول پو۔ ہݨ کھلے۔ ایں پھیری ڈاکٹر صاحبہ، انہاں مخدوم ہی رگڑ رکھے ہن، انہاں مہر ہی رگڑ رکھے ہن، ملک خان ہی، جیڑھا اڳے اونکوں آکھنے قرآن دی قسم مخدوم صاحبہ ووٹ تیݙے۔ مہر صاحبا، ووٹ تیݙے ہن۔ قسم نال اوہی قرآن چاتی ودے ہن، ووٹ والے سپارے ٹنگی ودے ہن، پنج سورے۔ ہتھ رکھا رکھا شامی جیں صندوقڑیاں پٹے نے، ووٹ عمران خان دے۔ اے تاں معجزہ ہے پاکستان دا، ووٹ کہیں کوں ݙیوو، بݨ کوئی ٻیا ویندے۔ اے معجزہ دنیا چ کتھائیں نہیں تھی سڳدا۔ اوئے میں کہیں پارٹی دا کائنی، میکوں فتویٰ نہ لا کے پر۔ اے حکومت وچ بھی، اوندی حکومت وچ میرے پتر، مرید میرے ایں وقت وݙی پوسٹ تے ٻیٹھے۔ تے اس پوسٹ تے جیڑھے صوبے دی ملکیت ہوندی، صوبے دی مالک ہووݨ دی پوسٹ تے ٻیٹھے۔ لیکن غیر سیاسی ہاں، میں غیر سیاسی ہاں، میں غیر سیاسی ہاں۔ شریف سید مومنا، غدیر تھئی ہے؟ ہتھ کھڑا کرو۔ تھئی ہے؟ ڈاکٹر صاحب کر چا ہتھ کھڑا۔ غدیر تھئی ہے؟ او قمی صاحب ہتھ کھڑا کر، توں نہ کریسیں تاں پچھوں مرید کریندے۔ ہاں، پچھوں پیش نماز دے، اللہ اکبر۔ ہتھ کھڑا کرو، غدیر تھئی ہے؟ او ووٹ ݙیندے وے عمران خان کوں؟ ووٹ ݙیوݨ والی قوم، مولا کوں تے ݙے چا۔ نہیں بݨدا تاں نہ کرا۔ تیکوں رب رحمان دی قسم ہے، نہیں بݨدا تاں نہ کرا۔ غدیر تھئی ہے؟ سچ ہے؟ ٹھیک۔ ݙیکھ، لڑائی ختم کریندے پیوں اڄ۔ لڑوں کیوں؟ کیوں قمی صاحب؟ ݙوجھا سوال ہے، غدیر اچ کیا تھئے؟ ݙیکھ، ایں توں سوکھے سوال میرے کولے ہن نہیں کنا۔ کیا تھئے؟ اچا ٻولو۔ اچھا، جیندے نزدیک اعلان ولایت تھئے، ہتھ کھڑا کرو۔ تھئے؟ ݙو سوال ہے، کٹھے نہیں سیندے پئے۔ ٹھیک ہے۔ تریجھا سوال ہے، اعلان کہیں کیتے؟ نبی پاک کیتے۔ ہتھ کھڑا کر کے ݙسو، سچ ہے؟ نبی پاک آپ اعلان کیتے؟ ٹھیک ہے۔ ترائے سوال حل نہیں تھی ڳئے؟ تھی نہیں ڳئے؟ لڑائی مک نہیں ڳئی؟ غدیر سچ، غدیر اچ اعلان ولایت۔ اے اڳوں میں اوہے دا خطبہ پڑھݨے، ہک ہک حرف ریکارڈ ہے۔ سچ، غدیر سچ، غدیر اچ اعلان ولایت سچ، اعلان کرݨ والا پاک نبی سچ، کیوں لڑیا کھڑی؟ ذاکر مولوی توں کیوں پچھدی، واجب ہے یا کائنی؟ نماز ٹٹدی ہے یا بھڄدی ہے، بچدی ہے؟ خود نبی سئیں توں چا پچھ۔ آکھیا ہے سئیں، اعلان تساں کیتے اللہ دے حکم تے۔ تساں ݙسو، اے جیڑھا اعلان ولایت ہا، ولایت تاں بعد دی ڳل ہے، اعلان ولایت اے تہاݙے تے اللہ دی طرف واجب ہے یا مستحب؟ رولا ہی مک ڳئے۔ اگر اعلان مستحب آ، تیری مرضی ہے، پڑھ تاں ثواب تھیسی، نہ پڑھ تاں گناہ کائنی۔ جے نبی تے اعلان واجب ہا، تاں وت اے میرے ٻدھے ہتھ ݙیکھ، ٻکری دا چور ڳولیندی تاں دین دا چوری لبھ، اکھاں تے پٹی نہ ٻنھ۔ نبی 10 اچ اعلان کرن نماز دا، نماز واجب، 20 اچ اعلان کرن روزے دا، روزہ واجب، 50 اچ اعلان کرن زکوٰۃ دا، زکوٰۃ واجب، 100 اچ جہاد دا اعلان کرن، جہاد واجب، 1000 دے وچ نبی خمس دا اعلان کرن، خمس واجب، تے 1.25 لکھ اچ ولایت دا اعلان کرن، او واجب ہی کائنی؟ نہ کر، لڑ نہ، انصاف کر۔ لڑ نہ بھرا، ہمیشہ ہو۔ یار ہے، ہمیشہ ہووے، زندگی جو ہووی، ساݙا لڳا کجھ کائنی۔ جتھاں ڳئے سے عزت کیتی نے، دین دے تھمبے آ ڳئے، سکالر ہن، نجفی ہن، 40 40 سال، 30 30 سال پڑھی ودے نے۔ اوئے، اچھا، ݙاڑھی نہیں تھی مدرسے کے، چٹیاں ݙاڑھیاں، پتر جوان، ݙوہترے پوترے والے، ہتھ کان بم کر سٹیے دین دی۔ کیا کیتے؟ کیا خرچہ کیتے؟ دین میکوں کجھ ݙتے، میں دین کوں کجھ نہیں ݙتا۔ فلانا علامہ صاحب، فلانا مجتہد صاحب، فلانا ذاکر صاحب، او فلانا یہ صاحب، ہر کہیں کوں دین ݙتے۔ دین کوں کہیں کجھ نہیں ݙتا۔ دین کوں اوں ݙتے جئیں غازی دے بازو ݙتے۔ دین تے خرچہ اوندا ہی جئیں اکبر جئیں جوان دی چھاتی دا خون ݙتے۔ دین کوں دین سمجھ، سیاست نہیں، مذاق نہیں۔ قسم خدا دی۔ عرفاء دے جملے پڑھاں چا، عارفین دے جملے پڑھاں چا۔ عرفاء جہلاء نہ ہن۔ عالم توں اڳلی ڈگری عرفاء۔ عالم ہوندے جیندے کولے معلومات ہوندے۔ عارف او ہوندے جینکوں وت جیندا علم دا ٻوٹا معرفت دا پھل وی چاوے۔ تے ولا اونکوں جھکا سٹے، کیونکہ عالم ہووے تے تکبر والا ہووے، ولا شیطان ہے۔ جتنا عالم ہوسی اتنا معرفت ہوسی، جتنا معرفت ہوسی اتنا جھک ویسی۔ جیڑھا جھک ویسی او عارف ہوسی، جیڑھا اکڑ ویسی او شیطان ہوسی۔ میں تے ایں ٻال کوں ٻلھاؤ چا، ݙیکھ، ٻلھاؤ چا، میں تے ݙیکھو۔ شریفا، ہاں۔ عرفاء آکھدن، مشورہ کیتے سے۔ اے عرفاء دے جملے نیں، کتاباں نہ ڳولیں، تے پہلے ݙسے مچ تے ٻہݨ والے سادات فقراء دے جملے۔ او آہدن مشورہ کیتے سے، بھیݨ توں دین بچاوݨے۔ کیا ݙیسیں؟ آکھیس ادھ ݙیساں۔ ایں سئیݨ دا لقب ہے عدیلۃ الحسین۔ عدیلہ عدل توں ہے، یعنی اگر عدل دے ترازو وچ تولیا ونڄے نا، جتنا وزن حسین دا ہے، اتنا ایں سئیݨ دا ہے۔ عدل دے ترازو وچ، فضائل دی ترکڑی وچ، عدیلۃ الحسین، شریکۃ الحسین۔ شریف سید حسین فرمایا، عدل دی بھائیوال۔ ݙو تیݙے کٹھے تے ݙو میݙے ہی کٹھسن۔ گھر تیں چھوڑیا تے میں ہی چھوڑیساں۔ 3000 تیں ݙتا، 3000 میں ہی ݙیساں۔ جتھاں تیݙی فوج مک ویسی، اتھوں میݙی فوج علم چیسی چا۔ ہا، بلا ہوئی، عرفاء دے جملے، عرفاء دے جملے۔ اوکھا، ولا 10 دی رات آکھیس، بچدے کینسے۔ میں لا الہ الا اللہ دا کلمہ، محمد رسول اللہ دا کلمہ، بابے دی ولایت دا، اسلام دی حقانیت دا، اے ریت تے لکھݨے۔ پاݨی نال لکھاں سک ویسی، عرفاء دے جملے۔ پاݨی نال لکھاں سک ویسی، ایویں ہتھ نال لکھاں آندھی ہوسی، مٹ ویسی۔ وے ویر کیڑھی شے نال لکھدیں؟ ݙس، گھبرا نہ، میں عادل دی بھائیوال ہاں۔ حسین فرمایا، خون نال لکھداں، کیونکہ خون ڄم ویندے، خون چھپدا نہیں، 1000 سال بعد ہی مٹی دے تلوں نظر آ ویندے۔ کتنا سوہݨیاں مجلساں ہن اے عرفاء دیاں، سادات دیاں، جیڑھے سمجھیندے ہن۔ دعا منگ، اتھاں پڑھݨ والا عزادار ہووے، اداکار نہ ہووے۔ اڄ کل اداکاراں دیاں فارچونر ہے، پتہ نہیں کیا کیا بلائیاں ذاکر ہن، او ذاکر نہیں، اداکار ہن۔ عزادار کوں عزادار رہݨا چاہیدا ہے۔ جیڑھا مجلس پڑھݨ کالے کپڑے نہیں آ سڳدا، اوکوں ویندا کر۔ آکھ نبی کالے کپڑے پا آوین، سید الساجدین مٹی تے ٻہاوین، توں کاٹن پاتی ودی تے شہادت علی اکبر دی پڑھدی۔ تھوڑا جیہا میری قوم اے ݙیکھ، تے جیڑھا اتھاں پڑھے، اونکوں کجھ پڑھݨ، پہلے کجھ پڑھ تے ہی آوے۔ ایویں نہیں اتھوں اٹھے تے اتھاں کھڑ تے پڑھے، او قوم دی رڑی کڈھ سٹیندے اور نظریاتی اختلافات کوں وی ذاتی بݨا چھوڑیندے۔ شریف سید مومنہ، بھیݨ آکھے کیویں لکھسیں؟ سارے ݙسیندن، کہیں آکھے میں چھاتی دا خون ݙیساں، کہیں آکھے میں بازواں دا خون ݙیساں۔ قسم رب دی، ایویں سارے ݙسیندن۔ ہک یتیم ٻیٹھا، ݙاݙا سئیں آہدن، ہک یتیم ٻیٹھا 13 سالاں دا، او آکھے کہیں ڳلے دا ݙیسی، کوئی بازو دا ݙیسی، کوئی سر دا ݙیسی۔ چاچا، میں پورے جسم دا ݙینداں۔ چاچا، میں ٹوٹے ٹوٹے تھی ویساں، میرا سارا خون چڳے، بھلا ہووی، بھلا ہووی، کہیں دا محتاج نہ۔ حسین فرمایا، اڄاں کھٹدے؟ حسین فرمایا، با، جیڑھا کھٹسی میں ݙیساں، لیکن میں ہی خون ݙیواں؟ اڄاں ہی کلمہ کھٹدے۔ ولا کون؟ بھیݨ آکھے گھبرا نہ، شام غریباں، میں ݙیساں، میری فوج ݙیسی۔ حسین آکھے جے ولا ہی کھٹیا، 4 سال دی دھی آکھے آخری تاں رات آئی، ہک واری ٻہہ، میں تیکوں چمدی ہاں، توں میکوں چم۔ فکر نہ کر، جے کھٹیا تاں میں کناں دا خون چا ݙیساں۔ بابا، توں لکھ حق دا کلمہ ریت تے، جو قیامت تک کوئی چبا نہ سڳے۔ لکھ چا میرا بابا۔ شریفا، تے حسین سوکھا نہیں ݙتا۔ ہݨ میں تھک پیا، سارا ݙینہہ دا تھکا ہویا، میں صاحب پڑھنا۔ میری سین، ولا اے دعا منگ۔ ڈاکٹر صاحب، پراݨے ذاکر چنڳے ہن، نماز ہی سکھائی ویندے ہن، غسل ہی، ݙاڑھی رکھوائی ویندے ہن۔ جیڑھے نویں ہن، اساں بیٹھک تے نہیں بٹھا سڳدے۔ خدا انہاں کوں ہدایت ݙیوے۔ ہے ایویں چھوہر چھوہر اٹھی پئن تے انہاں بربادی پڑھ سٹی ہے قوم دی۔ بڑی توہین کریندن مصائب وچ۔ بس شریفا، اتنا آہداں، دعا منگ، اے پراݨے ذاکراں دا، جے تہجد پڑھدے ہن، مصلے تے روندے ہن۔ او آہدن، دعا منگو، دھی پیو کوں مویا ݙیکھے۔ چٹی ݙاڑھی والے ٻولو، میں غلط تاں نہیں پڑھ ڳیا؟ ڈاکٹر صاحب، ایویں آہدے ہن، ایویں آہدے ہن، پیر سائیں، ایویں آہدے ہن سائیں۔ دھی پیو کوں، ٻول چا، مویا ݙیکھے، مریندا نہ ݙیکھے۔ اے 4 سال دی معصومہ ایویں نہیں ٻڈھڑی تھی ڳئی۔ قسم رب رحمان دی، پیو کوں مریندا ݙٹھس۔ صرف مریندا نہیں، تاریخ آہدی ہے، چھڑواوݨ کیتے ہتھ ودھیندی رہی ہے۔ آہدی رہی ہے، نہ مار، نہ مار، نہ مار۔ اور پیو دی تس دا، پیو تسا ہووے، تسا ماریا جاوے، دھی کوں پاݨی دل نہیں آندا۔ ایہا وجہ ہے، تسا جو ٹوریا ہس، کݙیں مقتل ہی پڑھ گھدا کر، دائیں بائیں توں چھوڑ۔ شریف جیں ولیے، قمی صاحبا، جیں گھوڑا خالی ولیے، دروازے تے آ تے آکھیس، الظلیمہ، الظلیمہ، الظلیمہ۔ آکھے ظلم تھی ڳئے، ظلم تھی ڳئے، ظلم تھی ڳئے۔ امت نے اپݨے نبی دا پتر مارے۔ بھیݨیں اندر ہن میریاں دھیاں، پردہ دار وݙیاں نے، بھیݨیں اندر رہ ڳیاں، 4 سال دی دھی ٻاہر لڳی آئی۔ پردہ سنبھال کے گھوڑے دے سنب نپے نے۔ کہیں سی پچھیا، بابا جیندا یا مری ڳئے؟ ہکو پچھیس، آکھے، یا جواد أبي، هل سقي أبي أم قتل عطشانا؟ میکوں اتنا ݙس، میرے پیو نے پاݨی پلایا؟ او تیریاں دھیاں دے پردے آوے۔ او جے تیری دھی کائنی، میں دعا کروں، اللہ ہک دھی ضرور ݙے۔ تہاݙا یارہاں پتر۔ اتنا قریب۔ اور پہلی ذات، میں شہادت نہیں پڑھدا، میں ہک روایت پڑھدا۔ اے واحد ذات ہے جیڑھی قتل ویلے کول ہس، باقیاں دور ہن۔ ہیں؟ قسم خدا دی، ایویں لحظے چ سر چٹا تھیس۔ لوگ آہدے شیعہ کوڑ پڑھدے۔ تیݙی دھی ہووے ہا، مر ڳئی ہووے ہا۔ ایویں سر چٹا تھیس۔ پیو دے ضرباں ڳݨے نیس۔ پیو کروٹاں بدلدا ہا۔ آہدی بس نہیں لڳدا۔ پاݨی کائنی۔ پیو نال ٻولیندی رہی ہے۔ سمجھ آ ڳئی ہے؟ چپ کر ڳئے۔ میں نہیں پڑھدا وچوں۔ ظلم ایڑے ہن، میں آپ مر ویساں۔ دین میری روٹی نہیں، ذاکری میرا پیشہ نہیں ہے۔ ذاکری والے چلاکے نہیں آندے، مولوی والے اتار چڑھاؤ میکوں نہیں آندے، میں سدھی روایت پڑھدا۔ میرا دشمن بھی میری پڑھی روایت کوں غلط سند متن ثابت نہ کرے۔ میں مصائب وچ بھی احتیاط کرنا، صرف روایات پڑھدا۔ جے کہیں فقیر دا کلام پڑھاں، او ݙسیندا فقیر دا۔ میں اندر دیکھ، شریفا، چٹا سر کنج ویلے تھیس۔ پڑھاں چا؟ مہر صاحب، آل اولاد نال آباد ہو، فرش عزا وچھائے قبول نے۔ پڑھاں؟ ڈاکٹر صاحب، پڑھاں چا؟ ایہ جتنا دیر ہے، پیو دے قاتل ایڑی تسلی ݙتی ہس نا۔ ایمان نال ݙس، جیندا پیو مردا پیا ہووے یا مریندا پیا ہووے، اونکوں تسلی پیو دے قاتل ݙیندن؟ نہ، نہ، دعا منگ، اونکوں تسلی ݙیوݨ والا یا ماما ہووے یا چاچا ہووے یا کوئی شریف ہمسایہ ہووے، پیو دا قاتل دھی کوں تسلی نہ ݙے۔ اے لفظ تسلی تیرے خوف توں کھڑا پڑھدا ہے۔ ایڑی تسلی ݙتوس جو وݙا قدماں تے کھڑ دی، چپ کر کھڑی رہی۔ ولا اوں ویلے قاتل دے سامݨے آئی ہے، جنہیں ویلے قاتل دین دا کعبہ ڈھا چکا ہا۔ ہک اتے دے سڄے ہتھ اچ خنجر ہا، کھٻا ہتھ میں نہیں ݙسیندا، لیکن تکبر نال ایویں کھٻا ہتھ اینج کریندا، ہݨ دھی ٹر پئی ہے۔ ایویں جھولی پھیلائی ہے، آکھیس تیکوں کیڑھا پتہ، میری ݙاݙی اوکھا پلیندی رہی ہے۔ ایدا ہک وال ٹٹیا، میری ݙاݙی ساری رات روندی ہے۔ اینج نہ چا، میکوں ݙے، میں جھولی اچ پیندی ہاں۔ او میریاں دھیاں، تیݙے پیو ماء دا سایہ ہونے، بھراواں دے جوڑ ہونے۔ قاتل آکھے، اچھا، قاتل سوچا ہوسی خالی ولی دی پوتری ہے، سر اتھائیں چٹا تھیس، میں اتوں وین کراں۔ شریفا، قاتل آکھے، انہاں رستم نامی ایرانی ہک غلام ہے، اللہ لعنت کریس۔ اونکوں آکھیس، وے نیزہ چا آ۔ نیزہ اینج سدھا رکھیندے نا، چنج تلے، نیزہ اس پٹھا رکھے۔ میں اشارہ کریساں، لفظ نہیں پڑھدا۔ اس نیزے دی چنج تے قرآن رکھے۔ خرت علی وجہہا، گرم ریت تے تسی دھی تسے دی، منہ دے بھار چھݨیے، جیڑھا چھݨیے وال کالے ہانس، وت انہاں مدینے دے منہ کر ہکو وین کیتس، وال چٹے تھی ڳئے۔ رو کے آکھیس، اکبر دی بھیݨ چنڳی رہ ڳئی، مدینے رہ پئی ہئی، وچھوڑا سوکھا ای، پیو کوں کسدا ݙیکھݨا ٻہوں اوکھا۔ بلا ہووی، بلا ہووی، بلا ہووی۔ شالا کہیں دی دھی اینج نہ ݙیکھے۔ سݙ ماریس، پھوپھی، ول آ۔ ول ڳئی تے پھوپھی ہاں نال چا لایا۔ 21 رمضان بابے ݙسیا، ایݙوں ایندا سر نوک نیزہ تے ہوسی، میرے خیمے کوں بھا لڳ ویسی۔ میکوں پیو دی شہادت سݨا۔ سئیݨ شہادت سݨائی، ہک واری سئیݨی کوں چادراں دا درد بھل ڳیا۔ جݙاں آکھیس نا، چھیویں ضرب توں بعد ہر ضرب تے، چھیویں توں گھن کے 13ویں تک، میرا بابا ہکو وین کریندا، آہدا، ہائے او عباس، غازی میں کلھا ودا مرینداں۔ غازی تیکوں میں آکھیا نا، الآن شامتۃ عدوی۔ تیکوں آکھیا نا غازی، توں لہہ ڳئی، ہݨ دشمن دی مرضی۔ پہلی شہادت ہی سیݨ پڑھی ہے۔ ولا ٹر پئی ہے۔ اتھے ہی ویݨ کریں۔ آ ڳئے ذاکر صاحب، آ ڳئے۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ میں ہݨ ویݨ کراں چا۔ تھک ڳیا۔ ہݨ ٻڈھڑا تھی ڳیا، ہݨ جوان نہیں۔ شریفہ، سیدہ، کیا تھیا؟ اٹھ تے سوار ہوئیاں، چپ نہ تھئی۔ کئی صرف پیو دا عزت نال جنازہ ݙیکھے، دھی 7 ݙینہہ نہیں سمدی۔ تے جئیں پیو دا سر جدا ݙٹھے، او دھی چپ کیتے؟ سنی بھراواں ہی لکھے۔ ولا پیو دے کسݨ توں بعد سئیں، او دھیاں دے پردے ہونی۔ چپ نہیں تھئی۔ اٹھ بدلدے ہن۔ ماں نال ٻلہے نے، چپ نہیں تھئی۔ پھپھی نال ٻلہے نے، چپ نہیں تھئی۔ سنی بھراواں لکھے، لفظ شیعہ نہیں لکھے، اہل سنت بھراواں لکھے تاریخ وچ۔ کوئی انج روندی ہئی جیڑھے اٹھ تے ہی ٻلہاوے نا، کوئی انج کرلاندی ہئی، اے جنگل دے پکھی اݙ اݙندے ہن۔ سیݨ دا نوحہ سݨ کے، سیݨ دا طواف کریندے کریندے تڑپ تڑپ مر ویندے ہن۔ وت ویݨ کریا، بابا، تیݙی شہادت سݨ پکھی مردے پئے ہن، میں جیندی ودی ہاں۔ سنی دوستاں لکھے، صرف پکھی نہیں، جتھوں سیݨ دی سواری والا اٹھ گزریا، تے سیݨ چھوڑو جا، تے اٹھ ٹریا نا، تے اتے کریندی ہئی ویݨ، چپ نہ ہئی کریندی، مسلسل ویݨ کریندی ہئی، تے جنگل دے درندے دوڑ تے آندے۔ اٹھ دے سامݨے ٹکراں مار، اے سنی دوستاں لکھے، شیعہ نہیں لکھیا، مار مار مر ویندے ہن۔ قافلے دا، اے قافلے دا، اسیراں والے قافلے دا، حکومت دی طرفوں کیڑھا بدمعاش انچارج ہا؟ شمر؟ نہ، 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 غلط فہمی دا شکار نہ ہو۔ او کتے دا ناں ہے زجر بن قیس۔ کیا؟ تاریخ یاد کر، ہݨ پڑھے لکھے دور ہے۔ لوگ آہدن شیعہ کوڑ پڑھدن، کوڑ پڑھسیں تاں کوڑا ہوسیں۔ اے نہ ہووے تیرے میرے کوڑ دی وجہ توں ساݙا مذہب ہی کوڑا ہو جائے۔ شریفہ، زجر بن قیس سݙے شمر ملعون کوں، شمرا، ماریا جو ہاوی اونکوں ہی مار چھوڑیا۔ جے ایویں روندی رہی، ایندے پیو دا قتل لکدے؟ جے ایویں روندی ہوئی کہیں شہر وچ پہنچ ڳئی نا، پتہ لڳ ویسی حسین مظلوم ماریا۔ تیں غلطی کیتی ہے۔ 4 سال دی تے ٻالڑی ہے، مار چھوڑ۔ ایسا کہ نہیں۔ اچھا۔ زجر آکھے، ہݨ کوئی انتظام کر جو شہر وچ پہنچݨ توں پہلے مر ونڄے۔ ایندا ایہو رووݨا ہویا، لوگ روسن، کندھیاں روسن، آسمان روسی، زمین روسی، ایندے پیو دی مظلومیت چھپسی کائنا۔ ہک جا تے رکے، ہک منزل تے رکے، شامی رات گزاری نے، سردار صاحب، رات گزاری نے۔ سویرے سویرے زجر بن قیس آکھے، اوئے جے تک قافلہ تیار کریں، ایݙو ڈھیر سارے گاؤں ہن، ونڄو ہاں، انہاں کول پچھو کہیں ڳلے ہلکا اٹھ ہووے، کہیں ڳلے مست اٹھ ہووے، کہیں ڳلے کبڑیل اٹھ ہووے، کیڑھی ٻولی اچ آکھاں؟ جت منہ منگے پیسے نال او گھنو۔ اساں حسین دی دھی کوں شہید کریں۔ اے شہید نہ تھئی، ایندے پیو دی مظلومیت لکسی کائنا۔ ہاں، ظالم دا ایہو تاں بزدلی ہے جو قتل دے گواہ مریندے۔ پیو دے قتل دی گواہ ہئی میری سیݨ۔ ڈھیر میری سوچ توں ڈھیر رو ٻیٹھی، بس ہک ویݨ کرے نا۔ او پردے اچ ٻیٹھیاں میری اماواں سیدزادیاں، او میریاں دھیاں، تہاݙے چادراں محفوظ ہوون۔ اے خیال کریں مجلس تے نہیں، اے گھر ٻیٹھیاں ہوون نا، سارے گواں۔ قرآن چا چوا، اے گھر ٻیٹھیاں ہوون، اپݨے پیو دی عزت ہے نہیں، اپݨے بھرا دی، شوہر دی عزت ہے۔ جݙے پیروں لہا کالے کپڑے پا، جندرے مار کے اپݨے وسدے گھراں کوں مکاݨ ݙیوݨ ٹر آویں نی، عباس دی غیرت ہے نہیں۔ انہاں آلے پاسے ݙکھی اکھ نہ ݙیکھیں، بھیڑی اکھ نہ ݙیکھیں۔ انہاں دی راہ توں کنڈا ہٹاویں، کنڈا وچھاویں نہ۔ او علی اکبر دا مرید، او جوانیاں ماݨے، میرے ٻدھے ہتھ ضرور ݙیکھیں۔ شریف سید مومنہ ڳئن، ہک جا توں اٹھ گھن آئن۔ کوڑ پڑھاں تاں مولا سزا ݙیوے۔ میری گواہی ݙیسن۔ جے کوئی توڑا میرے نال عقیدے چ اختلاف ہووے، صاحب عمامہ توں پچھسیں، اتھوں گواہی ݙیسی۔ اٹھ گھنن پی سئیں نصیب۔ پنج چھی بندے پکڑیا ہویا، منہ وچ جھگ نہیں، پچھلے پیر ہی مریندا، اڳلے پیر ہی مریندا، کہیں ویلے ایݙے۔ زجر ݙٹھے، او آکھے، شمر ایہو اٹھ ٹھیک ہے۔ اوکوں پیسے ݙتے نے، جیڑھا ویچݨ آیا ودا، او آکھے سی، اے تاں کوہݨ دے ݙا دا ہی کائنی۔ تساں کیا کریندے ہو؟ اوکوں آکھے نے، توں ونڄ پیسے گھن۔ بھلا آکھے نے، سجاد، آکھ پردے داراں کوں سوار تھی۔ لیکن، سئیں فرمایا، لیکن، آکھے نے، حکم ہے تیݙی بھیݨ کٹھے اٹھ تے سوار تھی، کلھے اٹھ تے۔ سئیں فرمایا، کلھے اٹھ تے؟ 4 سال دی، جیندے ہتھ ردھے ہوئے ہن۔ آکھے سا، ایہو حکم ہے۔ یار، آپ ماتم کریں، میکوں او ذاکری والے ویݨ تے گیر کوئی شک نہیں آندے۔ کوشش کریندا تیکوں مکاݨ واسطے ہک ویݨ سݨا۔ اٹھ تے ݙٹھے سی، کیڑھے اٹھ تے؟ ایں اٹھ تے۔ قسم خدا دی، امام مٹھی تے ٻہہ تے۔ پھوپھی پرے کول ݙٹھے، میرا پتر اٹھدا ٻہندا کھڑے۔ سݙیس، وے میرا سجاد۔ سجاد لفظ نہیں، سجاد لفظ ہے۔ فعال دے وزن مبالغہ ہے، ساجد۔ سجاد ٻچڑا، زین العابدین ٻچڑا۔ جی اماں۔ اے رت ودھ ڳئی ہے۔ دھپ تے اٹھدا ویندے کھڑی، خیر ہے اماں؟ اے آہدن ایں بدمست اٹھ تے میری 4 سالاں دی بھیݨ کلھی ٻہسی۔ ہک واری بابے دی سانگ توں ݙے کے آکھس، بابا میری 4 سال دی بھیݨ ہے۔ بابا جے جھڑ تے مر ڳئی، تیرے نانے دا دین بچ پوسی؟ کیویں پڑھا؟ نفائس الاخبار وچ نا، فارسی دی کتاب ہے، تہاݙے کولے ہوسی۔ ابو القاسم واعظ اصفہانی لکھے، ٻہوں وݙا ناں ہے ابو القاسم۔ ہائے ہائے، انہاں لکھے، بس اٹھ کوں اوکھا ٻلہائے نے، سیدزادی کوں آکھے نے، سجاد اٹھ تے ٻلہا۔ باقیاں سئیݨ اٹھاں کول کھڑیاں ہن۔ ݙیہدیاں کھڑیاں نے، کیویں سوار ہوسی، جیکوں پیو دی موت مکا ڳئی ہے، جیڑھی 4 سال اچ ضعیفہ ہو ڳئی ہے، ایں سخت اٹھ دی کنڈ تے کیویں ٻہسی؟ او شریف آ، اچانک سئیݨی ݙٹھے، سئیݨی کھڑیاں رہین، باقی اٹھ بھڄ پئے۔ اوں اٹھ دی گردن تے گردن رکھی، اپݨی ٻولی اچ بڑبڑاندے رہے۔ وت اٹھ ول ڳئن۔ سید سجاد سوار کیتے، اٹھ اٹھے آرام نال۔ پھپھی کوں سوار کراوݨ آئے، پھپھی پچھے، وے میرا لال، توں امام ہئیں، ہر شے دی ٻولی ڄاݨدیں، اے ݙس سڳدیں میرا وقت دا ولی الامر، اے میرے نانے تے بابے دی پڳ دا وارث، اے جیڑھا اٹھ تے تیری بھیݨ سوار کریندا پیا میں، باقی اٹھ ایں اٹھ دی ڳل تے ڳل لا رکھے نے، خیر تاں ہے؟ کیا آہدن؟ فرمایا، اماں، سارے اٹھاں ایں بدمست اٹھ دی ڳل تے ڳل رکھ کے آکھیا، خیال کریں، توں مسلمان نہیں، حیوان ہیں۔ خیال کریں، تیری وجہ توں ساݙے تے لعنت نہ تھیوے۔ خیال کریں، اے 4 سال دی ٻچی، ٻچی نہیں، بتول ہے۔ بھلا، بھلا وی ماتم کر چا۔ تݙاں اماں ݙٹھے وے، اٹھ آرام نال اٹھے۔ ہاں میرا اللہ، میں مطمئن، اٹھ نہیں دوڑ۔ اے پتہ کیا کریندے؟ یار تھوڑا تھوڑا ہݨ حوصلے نال سݨو تے تاریخ سݨو۔ بڑے ہو ڳئے قصے کہانیاں، لوگ کھلوا گھدن وغیرہ۔ اتھاں اوہو پڑھو جیڑھا ݙکھا سڳو، اتھاں اوہو پڑھو جیڑھا سمجھا سڳو، اتھاں اوہو پڑھو جیڑھا خلاف فطرت نہ ہووے۔ اے اتنا خوف زدہ ہن حسن پیر سیستانی صاحب، اے اتنا خوف زدہ ہن، اتنا خوف زدہ ہن۔ شریف سید مومن، اے جنج ویلے قافلہ ٹریندے ہن نا ریگستان وچ، ارد گرد گھوڑے بھڄیندے ہن تاکہ دھول اٹھے، پتہ نہ لڳے کیڑھا قافلہ ویندا پئے۔ متاں علی دے شیعہ علی دیاں دھیاں چھڑواوݨ آوے۔ کوئی ڳالھ سمجھ آندی پئی ہے؟ ماسٹر صاحب، روایت آہدی ہے، ٹرے ہن۔ اٹھ تاں آرام نال ٹرے۔ زجر آکھے، اٹھ تاں نہیں، اے تاں ٹھیک تھی ڳئے۔ اڄ دا سید ہے، ہلکے جانور تے ہتھ رکھے ٹھیک تھی ویندے، تے او حسین دی دھی ہئی، سکی دھی ہئی۔ اٹھ تاں ٹھیک تھی ڳئے۔ آکھے نے جی، ایویں اذیت ݙیندے سے۔ پہلے مارے نے تازیانے چمڑے دے، اٹھ کوں، سیݨ کوں نہیں۔ میں کیوں گستاخی کراں؟ او پڑھو جیڑھا ہے۔ اٹھ کوں مارے نے دوڑے۔ او پردے چ ٻیٹھے میری ماواں، دعا منگو، تہاݙا وارث آ، سیݨی دا وارث آ، ایں سیݨ دا منتقم آ۔ پچھے تاں سہی جو 4 سال وچ ضعیفہ کیویں تھئی ہے؟ تساں ایݙا ظلم کیوں کیتا؟ چابک مارے نے، زجر آئے، چابک کھس ڳئی، آکھے دے نہ مار، اٹھ تے اثر نہیں تھیندا۔ ݙاند بھڄائے وے کݙے؟ انہاں کولے سوٹی ہوندی ہے، جیندے اڳوں کل ہوندے، اونکوں ڈھیر بھڄاوݨ واسطے میخ مریندے۔ اتھاں سوٹی نہ ہئی، ہک تازیانہ چا آئے، جیندے تے کل لڳے ہوئے ہن۔ انہاں آکھیا، اٹھ کوں تازیانہ مارو کلاں والا، خون واہسی، ٻوٹیاں پٹیسن، چم چھلیسی، اے دوڑسی۔ اے مریندے رہن، اٹھ نہیں ہلیا۔ میں اڳلی ڳل صرف اشارہ کر سڳدا، انہاں ماریا اٹھ کوں، اے اٹھ کوں لڳا نہ۔ کیویں پڑھاں؟ ماریا اٹھ کوں اینے، اٹھ کوں لڳا نہ، سواری کوں نہ لڳا، جیڑھی اتے سوار ہئی۔ اوں 4 سال دی یتیمہ کوں لڳ پیا، شریفہ سواری ٹر ڳئی، یتیمہ ریت تے جھݨ ڳئی۔ ہاں، ترائے، ہݨ پتہ نہیں اے واقعہ تیکوں کہانی اچ کیویں سݨائے نے، میں اوہو پڑھساں جیڑھا لکھیا ہویا ہے۔ 3 یا 4 میل بعد، ثلاثة أو أربعة أميال، اے روایت دے لفظ ہن۔ 3 یا 4 میل بعد سانگ تے ہئی تہاݙے پیر، او میریاں دھیاں، تہاݙے پیر شبیر دا سر، او جیڑھا چاتی ویندا ہا نا، اوں توں سانگ ایویں زمین اچ ٹرنا شروع تھیا۔ او بڑی پکڑی ہے، لیکن نہیں پکڑی، سانگ زمین اچ لہہ ڳئے۔ ریت ہاوی ریت، پتھر نہ ہئی۔ ہک چھکیے نہیں چھکیجی، ݙو، 70 بندے چھکیے، سانگ جو ہے نہیں چھکیجی۔ زجر کتے آکھے، ہک پاسے ہٹ ونڄو، ایندا پتر گھنو، ایویں نہیں ٹردا، ایندا پتر کوں مریندا۔ مولا کوں گھنن، مارݨ لڳن۔ میری سیݨ فرمایا، مارو نہ، میکوں ݙسو، کیوں مریندے وے؟ آکھے نے، تیݙا بھرا نہیں ٹردا۔ سمجھ آ ڳئی؟ میری سیݨ فرمایا، صبر کرو۔ بھرا دے سانگ تے ݙٹھس، آکھے، ٹردا توں نہیں وی، نسل میرے پیو دی مک ویسی آ۔ میݙا ایہو ہک تاں ہے، ہک تاں ہے۔ کیوں نہیں وی ٹردا؟ تاریخ آہدی ہے، کھٻی اکھ کھلی، ہک ہنج آئی۔ اے استعارہ ہے، مسئلہ غیرت دا ہے۔ میری سیݨ سمجھ ڳئی، عالمہ غیر معلمہ، مفہمہ غیر مفہمہ۔ میری سیݨ سمجھ ڳئی بھئی کوئی بی بی رہ ڳئی ہے۔ میری سیݨ ہر بی بی دو ٻولی۔ علی اکبر دی ماں سر جھکا کے آکھیا، سیݨ اڄاں جیندی ودی۔ میرے قاسم دی ماں، سیݨ میں جیندی ودی۔ میرے فضل دی ماں، بھرجائیاں دے ناں، بہناں دے ناں، پھر بھتیجیاں سنبھالیاں۔ میرے حسن مثنیٰ دی زوجہ، حسین دی وݙی دھی، جیندی ودی آ۔ لحظے اچ بیوہ تھیوݨ والی بنری، اماں میں موجود ہاں۔ ہر سیݨ دا ناں چایا، ہر بی بی ٻولی ہے۔ آخر اچ فرمایا، میرے بھرا دے سینے دا سکون۔ ترائے واری فرمایا، میری دھیاں، جواب نہیں آیا۔ قسم خدا دی، باقی ساریاں کہانیاں، میری سیݨ وت رکی نہیں، آپ پچھوں تے 3 میل تک ٹردی آئی۔ رو رو کے آہدی، أين أنت يا بني، يا قرة عيني، في أي واد ضيعوك۔ اے علی دی دھی دا اپݨے ویݨ، او میری اکھیں دی ٹھنڈک، میری ٻچڑی، تیکوں کیڑھی وادی اچ شہید کر آئے؟ کتھاں رہ ڳئی ہے؟ 3 میل ٹردی آئی ہے۔ 3 میل بعد ݙٹھس صحرا اچ ہک جھاڑی آئی۔ اوں جھاڑی تلے ہک پردہ دار بی بی آئی، جیندی جھولی اچ معصومہ چپ کر ستی ہوئی آئی۔ میری سیݨ اچا نہیں ٻولی، جݙ معصومہ متاں جاڳے۔ میری سیݨ ٻہہ کے اوں مستور دی چادر چمی ہے، چم کے آہدی ہے، مستور، میں تیری ممنون ہاں۔ تیں میری یتیم دھی سنبھالی ہے۔ مستور، تیں احسان کیتا ہے، میں ہاں تاں امیر دی دھی۔ لیکن اجڑ ڳئی ہاں، میرے کول کجھ نہیں جیڑھا ہدیہ ݙیواں، ہو کجھ نہیں، لیکن میں نبی دی نواسی ہاں، میں علی دی دھی ہاں۔ کنڈ پچھے بیٹھی مستور، ہور تاں کجھ نہیں، اے منن نہ منن، اللہ میری دعا رد نہیں کرے۔ تے پتر نہیں، میرے پتر اپݨے پتراں دے ناں ݙسا، میں انہاں کاݨ دعا کریندی ہاں۔ مستور دا ویݨ آیا، میرے پتر مارے ڳئے۔ بی بی آہدی جے پتر نہیں، وت دھیاں ہوسنیں، دھیاں دا ناں ݙسا، میں انہاں دیاں چادراں کاݨ دعا کریندی ہاں۔ آواز آئی، میریاں دھیاں قیدݨی ہو ڳئی۔ میری سیݨ آہدی ہے، توں کوئی میرے وانگ نبی دی دھی ہئی، گھر اجاڑی ودی ہئی، اوں ویلے پردہ دار مڑی ہے، ٻانہہ ودھا کے آہدی، آن اللہ، او میں تیری ݙکھی ماں سیدہ۔